أخواتي هاليلويا أول حسب كشيو صدق لأخواتي هاليلويا نسقي تقبل عقل بغلنا ويتسقى بلاني بغلنا هاليلويا منفس تسمعوا منفس من أخواتي لو يبلغ من نبينا لو يبلغ من نبينا أخواتي بسمعنا تحدث ببيت ضيقي لو يبيواتي لو يبقوا بيانا لو هاليلويا أخواتي زيادة يوم ويتا هاليلويا لتهدري نفس السنة يبغاتي ويتا لتهدري نفس السنة هاليلويا واو بالآن نولد حواتي بالآن يتواصل أثرني بلغتني جزءني كلا نشي أي بلغتني نولد حواتي كلا أي واصل أثرني منفس كاري واصل أثرني نولد منفس كاري يبلغتني نولد حواتي منفس عملاق جزءنا كله منفس عملاق كله كلا سريعة نولد حواتي كم سنة يقوم ما يولد سريعة هاليلويا كمتي حسب الحديث كاملتها لو يجيب منفس كاملة نولد تمس يا حسب السنة نولد حواتي سلطان علينا هاليلويا تمن كميت فلوس سلطان يبقى ما نقولنا لو يبسطان منفس كدوس دليل هذا نولد لو يبسطان بالأن نولد لو يبحث بالأن منفس كدوس نولد تمس يا حسب كان العدوس دليل لو يبقى منفس عملا يس حواتي بكا منفس تيبل سجاد روميلو منفس كندرويلو هاليلويا لو منفس يدان لو منفس يدان لو منفس كيوس منفس يدان هاليلويا هاليلويا لو منفس كدوس كنزلو بزينو بولو منفس كدوس كنزلو تحواتي إذابي لبقلاتي هاليلويا سبدك إلو عمنا كتيلو هاليلويا لبي إلو هاليلويا ريبابا جنرا باسي هاليلويا لو يبقى بيت كامل سيكو حوص أملاك ملئي بلو هاليلويا Thank you Jesus تيلو نبيت زيادة نخيل سوليس تحوص فيكو هاليلويا حوص أملاك مسانا لبعضي حوص أملاك أماكنا له حوص أملاك مسانا له هاليلويا حوص زيادة حيث فيلو هاليلويا لو يحوطنا هاليلويا لو حواتي بس أملاك أماكنا له حوص أملاك لو يلقى مفولي يس وحوص أملاك نبلاك ملئي كتب أول سلسلة سلسلة هاليلويا بقويتها تحقصوا دقيقة تحقصوا لقمانه تحقصوا عن كل السنة فلت إبتياري الكربايبو هاليلويا حقصنا كل بسواتي حقصنا بين عبدتنا حقصنا بين رحمتنا حقصنا أبصر بكل الأقواتي حقص أملاك هاليلويا بيتسنا سدرانا هاليلويا وقالنا حقص أملاك من الأقواتي هاليلويا بابا جينا لمسي كتسينا هزلنا ويتها مسؤولين عنك حوص كابيري يفسس بينا لو يسيروا واتي نحن نقص كلنا نفس كتوس وعبينا نحن نقص كلنا يس كلمة كلام الله كلنا هاليلويا اتني بوتها زي وسط عبدا اتني هاليلويا يس بوتها ساعات كزي زي وسط منفس كتوس نحن عطف نقص كلنا بيتنا حوص كمل أحواتي نحن عطف نقص كلنا كفلا بحوص كمل نحن عطف نقص كلنا إيرترا بقى بحوص كمل أحواتي هاليلويا قويتها يخيري
ሰብ ዘይከኣሎ ንጎይታ ይከኣለ ኢልና ኣሕዋተይ ንዓና ዘይከኣለና ክእል ይኸውን ኣብዚኣ ናይዚኣ ቦታ ጥራሕና ንፈልጥ መንፈስ ቅዱስ ግን ኩሉ ዝበፅሕ ኣሕዋተይ ኩሉ ዝርኢ ኩሉ ዝሰምዕ ሃሌሉያ ሪባ ጂላ ራባ ሲላ ብሓደ መንፈስ ኮይና ኣይትፅገም ኢኻ ክንበይና ብኸናፍርና ክንተኣመን ኣሕዋተይ ንዘምር እሺ ክዝምር ከለኻ ኩሉ ነገር ስጋ ደው እዩ ዝብል ኣሕዋተይ ሃሌሉያ ብሓደ ኮይና ምስ መዛምራን ኣነ ኣይፅግበካን እየ ክንበይና نملخك هالونا هاليلويا بقدمك قريبنا كبر نبك هالونا بو هاليلويا كل خبرنا عخايخون أملخي هاليلويا እግዚአብሔር ጓሳየዩ ዝጎለኒ የለን ኣብዝኸድኩ ከይደ ምሳዩ ዘለዓለም እግዚአብሔር ጓሳየዩ ዝጎለኒ
ምሳዩ ኩል ጊዜ ምሳዩ ምሳዩ ኩል ጊዜ ምሳዩ ብሩባ ሩባ ድነሞት ከይደ ኣብ ኩሉ መንገድ ይሓሊኻኒ ካብ መዓልቲ ዝውርውር ፍላጻ ተጠንቂካለይ ኣናጊፋኒ ብሩባ ሩባ ድነሞት ከይደ ኣብ ኩሉ መንገድ ይሓሊኻኒ ካብ መዓልቲ ዝውርውር ፍላጻ ተጠንቂካለይ ኣናጊፋኒ እግዚአብሔር ጓሳዬ ዝጎለኒ የለን ኣብዚ ኸድኩ ከይደ
هاليلويا أبز كبر الله يلزعنا هاليلويا نتقول هذا الله ما عندي تنكف كاين والله هاليلويا أملاكنا هياو هاليلويا እግዚአብሔር ስም ይባረክ ከዛ አይነት ጊዜ ስለዘሃበና ሃሌሉያ ነሱ ስሙ ይባረክ እንደገና ነዛ አምላክ ዝምረሉኝ አህዋቴ ሃሌሉያ ኢየሱስ ስም ይባረክ ተባረካኒ ኢለይብለካ አምላኩነኒ እንተረዳካኒ ኢለይብለካ አምላኩነኒ انت فوزكني إليبلك أملاكنني انت أسكركني إليبلك أملاكنني انت رداكني إليبلك أملاكنني انت فوزكني إليبلك أملاكنني انت أسكركني إليبلك أملاكنني انت أسكركني إليبلك أملاكنني انت خلو سلامي وزبلكو
وجوحي ترفوني وكملخ كله كم تزل مدني جبخ جابلي جاق من مسكنك سوى دويلي صبيب خلو سلامي وسهلك وجوحي ترفوني وكملخ كله كم تزل مدني جبخ جابلي جاق من مسكنك سوى دويلي كوري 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 نقويتا ينبري عبيت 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 نيسوس ينبري سوها سوها سوهات نقويتا ينبري كوري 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 نيسوس ينبري انت باركني إلي يبلكها أملاح بنني انت فوزكني إلي يبلكها أملاح بنني انت أسكركني إلي يبلكها أملاح بنني انت فوزكني إلي يبلكها أملاح بنني كيف الكوخا أملاحي خا اللو تقبل كم دلايكا كيبلناكا قويتايخا كله تقبل كم دلايكا قوسي مليو كل صعب قويتا بزريو نكس قمتي زيقت عبنديو إكزابير سليز وردي حسميك أنتي توس نسموتك هذا كبري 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 نقويتا ينبري عبيت عبيت يسوس ينبري سبحة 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 نقويتا ينبري عبيت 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 يسوس ينبري مس موزيكا أنا زعم لها زغنا خبرينا اللي تهزل لو أنا زعم لها هاليلويا زي اللي تهزل لو يقف وينعو هاليلويا باركني إلي يملكها أملاح بولني أنت فوزكني إلي يملكها أملاح بولني أنت أسكركني إلي يملكها أملاح بولني أنت فوزكني إلي يملكها أملاح بولني أنت باركني إلي يملكها أملاح بولني أنت فوزكني إلي يملكها أملاح بولني أنت رداكني إلي يملكها أملاح بولني أنت أذكركني إلي يملكها أملاح بولني كيف الكوكا أملاحي خا تكبر أكن دلايكا كيف الكوكا قلتاي خا تكبر أكن دلايكا كيف الكوكا أملاحي خا أنت باركني إلي يملكها أملاح بولني أنت أسكركني إلي يملكها أملاح بولني أنت فوزكني إلي يملكها أملاح بولني أنت رداكني إلي يملكها أملاح بولني كيف الكوخا أملاحي خا تكبر كيف الكوخا أملاحي خا تكبر كم باللايكا كل خلو سلامي وسبلكم وكوخي ترفون
انت باركني إلي بلك أملاك ونني انت فوزكني إلي بلك أملاك ونني انت أذكركني إلي بلك أملاك ونني انت رلاكني إلي بلك أملاك ونني انت باركني إلي بلك أملاك ونني انت فوزكني إلي بلك أملاك ونني انت أذكركني إلي بلك أملاك ونني انت رلاكني إلي بلك أملاك ونني كيف الكوفة أملاكي كله تكبر كم للايكا كيف الكوفة أملاكي كله تكبر كم للايكا سيقولوا كل ساعة بقويتا زيو أنا قاس كوكاي زيت عبدي وإزابت ليز ولدي حسا ما يقلبي تهوس موز الحدي أبو سيقولوا كل ساعة بقويتا زيو أنا قاس كوكاي زيت عبدي وإزابت ليز ولدي حسا ما يقلبي تهوس كبري كبري كبري
أملاخنا هياو أملاخي سمكاي بارك نبنا نزا أملاخي لبي حقوس مليئو لبي حقوس مليئو لبي بز يسوع لبوز تحقوس هاليلويا لبي حقوس مليئو عسي لبي حقوس مليئو لبي حقوس مليئو لبي بز يسوع سيزي لبي حقوس مليئو عسي زمانات الجزي زي لواتكها هياوي خا يسوس هياوي خا يسوس عسيب زي انكفلا انت مهدي مريح كاني خا يسوس تسفى خبري بحقوسي واتي مسلامي سنة يمدخيك علخو عبرت خوينة عسي هاليلويا عسي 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 هاليلويا زابي بارك እግዚአብሔር ይመስገን ስብሐትና ሰላም ናአኹም ይኹን ካብ ሰላም መጽኦም እግዚአብሔር ይኽበር ስም አምላክ ይመስገን እግዚአብሔር አምላክ ሁሉ ጊዜ ምሳና እዩ ማልን ሎምን ለዘላለም እሱ ህያው እዩ ዝህያው ዝኾነ ጎይታ በአዝዩ ምኡዝ ዝኾነ መዝሙር በአዝዩ አምላክ ንኸነ መስግን በአፍ ቃላትና ወይ ድማ በግብርና ሁሉ ጊዜ እንገብሮ ዘበለ ሕጂ ድማ ኣብ ቅድሚኡ መስዋዕት በመስዋዕ ወይ ድማ መስዋዕት ምስጋና ሰዊእናሉ ኢና መስዋዕት ቃላቱን ሰዊእናሉ ኢና ሕጂ ድማ መስዋዕቲ ህህብቶ ካብቲ ዘለና ንኣምላኽ እንታይ ክንገብሮ ኢና ክንሓርደሉ ኢና ክንስውአሉ ኢና እግዚአብሔር ይመስገን ስለዚ ካብ ጅባና ምዝዝ አቢልና ታንገብር ኢና ክንስውእ ኢና ኣብ ቅድመ ኣምላኽ ትቀርብ ከለኻ ትስውኦ ነገር ኣብ ቅድመ ኣምላኽ ትስውእ ከለኻ ከመይ ኢኻ ትስውእ ዝሕመካ ክትስውእ ተዘይክኢልካ ትስውእ ኣይኮንካን ዘለኻ ኣምላኽ ጨርባሕባሕ ኣይቅበልን እዩ ኣምላኽ ኣቦኻ እዩ ምሳይ ዕየ ይድብለካ ዘሎ እምበር መታን ክባረኸካ መሊሱ እምበር ሃበኒ ይኮነን ዝብለካ ዘሎ ስለዚ ኣብዚ ሕመታን ክበካ ከምታ ሓረስታይ ኣሚኑ እኻሉ ዘሪኡ ድሕሪኡ ማይ ከዝንብ ንኣምላኽ ተጸቢዩ ከምኡ ከዓ ማዕኸኑ ብእኽሊ ዝመልኦ ዘርኢ ኣይብላዕን እስከ ዘርኢ ኣይብላዕን ይበሎ ንጎብነኻ ዘሎ ኣብ ጎንኽ ዘሎ ዘርኢ ኣይብላዕን እዩ ስለዚ ዘርኢ ስለ ዘይብላዕ ትንዘርኦ ኣብ ኢድና ክንሕዚና እሞ ከምዚ ጌርና ኩላህና ኢና ናብ ላዕሊ ክንገብር ኢና ከምዚ ክንገብር ኢና ክንዘርእ ስለ ዝኾንና ዘርእና ኣብ ቅድሚ ኣምላኽ ክነቕርቦ ኢና እግዚአብሔር ኣምላኽ በሉ ዘርአይ ናብ ቤትካ የምጽእ ኣለኹ ኣብ ቅድሜኻ ድማ ይሓርዶ ኣለኹ ጎይታ ክሓርዶ ዘለኒ ነገር ክሓርድ ዘይድሊ ዘበለ ኩሉ ካብ ቤተይ ከውፅእ ወሲነ ኣለኹ ድሕደጊም ምሳኻ ቃል ኣትለኹ ንዝመውት ሰብ ኣይሂቦን እየ ንዝጠፍእ በዓል ዕዳ ኣይህብን እየ እቲ ክወሃብ ዘለዎ ኩሉ ንዓኻ ኣብ ቅድሜኻ ይስውኦ ኣለኹ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብ ኢድና ዝሓዝናዮ ክንስውእ ኢና ዲያቆናት ናብዚ ክትመጽኡ ኢኹም ካባይ ጀሚርኩም መስዋዕተይ ክትቀበሉ ኢኹም ማለት እዩ ስለዚ መስዋዕቲ ኣብ ቅድሚ ኣምላኽ ሰዊእና ማለት እዩ ስለዚ
ኣብ ሃዋርያ ዘመን እቶም ቅዱሳን ብሓደ ብርኪ ነበሩ እሞ ዘለዎም ኩሉ ኣብ ትሕቲ ሃዋርያት ታይገብርዎ ነይሮም የቐምጥዎ ነይሮም ኦኬ ሕጂ ግን ብርኪ ኮንናን መታዓይቲ ኢና ኣካል ኢና ስለዚ ኣብታ ኣካል ከ እንታይ ክንገብር ኣለና ክንሓብር ክክእል ኣለና ብምንታይ በቃል ብግብሪ ከምኡ ድማ ብመስዋዕቲ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን እንኳዕ ብሰላም መጻኹም እዚ ምልአት መንፈስ ቅዱስ ዓለም ለኻዊ ሐዋርያት ቤተ ክርስቲያን እዩ እዚ ቤተ ክርስቲያን እዚ ኣብ ብዙሕ ቦታታት ከም ንኡስ ናይ መጽሐፍ ቅዱስ መጽሓፍታት ዝተጀመረሉ ግን ቅርንጫፍ ኣብ ዩጋንዳ ዝተኸፍተ ሎም መዓልቲ መበል ሻልሻይ መዓልቲ ሻልሻይ ወርሒ ነኽብረሉ ዘለና መዓልቲ እዩ ስለዚ እንኳዕ ኣብጽሕኩም ኣብጽሕና እንኳዕ ኣብጽሕኩም ተባሃሉ ስም ኣምላኽ ባረኽ ኢየሱስ ይሓልልና እሞ ነሆት መዓልታት ግዚያት ብምሉኡ በዓሉ እንታይ ጌርና ኣሳጊርና በዓልና ይኮንና ሰጊርና ብጸግኡ ብረድኤቱ ብናቱ ሳህሊ ኣብ ዝበጽሕና ኣለና ስም ኣምላኽ ባረኽ ስለዚ እዘን 6 ወርሓት ክንደይ ሰባት ብወንጌል በጽሕኩም ምስ ክንደይ ከዕሩኽ ኮንኩም ንክንደይ ስከብ ኣጸናኒዕኩም እዚ ኩላህና ነንልብና ንዘራረቦ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብ ቅድሜኹም ኮይነ ናይ ቤተ ክርስቲያን ጸብጻብ ናይ 6 ወርሒ ከቅርቤ እግዚአብሔር ይኽበር ሰላም ኣምላኽ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ፍቅሪ ኣቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምስ ኩላኻትኩም ይኹን አሜን ዕዮተት ምንቅስቃስ ምልአት መንፈስ ቅዱስ ዓለም ለኻዊ ሐዋርያት ቤተ ክርስቲያን ጨንፈር ዩጋንዳ ጸብጻብ 6 ወርሒ ናይ ምኽሪ አገልግሎት ንልዕሊ 300 ካውን ላዕልን ብሐዋርያዊ ዕዮታት ማለት በሐዋርያ ቢንያም ወደፋይ ኣብዚ ቦታዚ ኮይኑሎ ማለት እዩ ልዕሊ 300 ክብል ከለኹ ኣብዚ ቤተ ክርስቲያን አባል ዝኾኑን ካብ ካልእ ዝመጹን ብርሑቕ ይኹን በአካል በቴሌፎን ይኹን ዘገልገለዎም ማለት እዩ ስለዚ እግዚአብሔር አምላኽ ብምኽሪ ጉሩም መካር ስለዝኾነ መስፍን ሰላም ስለዝኾነ ንብዙሓት ሰላም ኮይኑሎም ጉሩም ምኽሪ ተዋሂብዎም ናብ ብዙሕ ምጽናዕን ናብ ብዙሕ መንፈሳዊ ምንቃቃሓትን ኣትዮም ካብ ጥፍኣት ናብ ህይወት ካብ ጸልማት ናብ ብርሃን ዝመጽሉ ብዙሓት ኣሕዋት ኣሓት ዓበይቲ ናእሺ ንምስክር ብዙሓት መጽኦም እዮም ከኣ ገና ክምስክሩ እዮም እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ስለዝገበረ ንኣምላኽ ኣጣቕዕሉ ንኣምላኽ ክብሪ ሃብዎ ንኣፖስትል ድማ እግዚአብሔር ይባርካ በልዎ ንፈትወካ ኢና ምሳኻ ኣለና ብሩኻት እቲ ናይ ሐዋርያት ዘመን ሕጂ መቐጸልታ ሐዋርያት ጎይታ ክህብ ከሎ መልእኽቲ ሒዞም እዮም ዝንቃሳቐሱ ዘለዉ ካልእ ኣይሓዙን ስለዚ እስኻ መልእኽተኛ ዲኻ መልእኽተኛ ዲኺ እዚ ተረዲእካ ናትካ መልእኽቲ ተቐባሊ ክኸውን ድኽእል ነቲ መልእኽቲ ዝሓዘ ሰብ ክትቅበል ከለኻ እዩ ስለዚ ኣፖስትል ቢንያም ናብዚ ሃገር ዝኸምፀ ከሎ ንብዙሓት ምጽናዕ ኮይኑ እዩ ምትሳእ ኮይኑ እዩ ምትሳእ እውን ገና ክኸውን እዩ ንዛ ምድሪ ዘላ ቤተክርስቲያን ድማ ምንቕቓሕን ምትሳእን ክኾነ እዩ ምሕያል ክኾነ እዩ ስለዚ ኣፖስትል ብጣዕሚ እየ ዝፈትወካ ብሩኽ ኢኻ ስለዚ ዌልካም ስለ ኣብዛ ዓዲ መፂኻ እዚ ዓይነት ዕዮ ዝዓየኻ ዊ ላቭ ዩ ንፈትወካ ኢና ስለዚ ኣነ ዓብዪ ሓጎስ ኢና ዓብዪ ሓጎስ እዩ ንምንታይ ኣነ ቀዲመ ኣብዛ ዓዲ 3 ዓመት ገይረ ስለዚ ኣብዚ ሓፂር ግዜ ከምዚ ዓይነት መንፈሳዊ ዕንቲ ምኽፋት መንገዲ ጠፍኦም መንገዲ ዘርኢ ኣቦ ስለ ዝሃበና ስም ኣምላኽ ክኽበር ስለዚ ካልኣይ ዕዮ ወንጌል ንብዙሓት ሰባት ተመስኪሩ እዩ ካብኡ እውን 12 ሰባት ዝኾኑ ጎይታ ተቐቢሎም እዮም ናይ ድሕነት ዝመሃሩ ኣለውና ንኽመሃሩ ድማ ኣብ ምኽሪ ዘለዉ ኣለው ልዕሊ 20 ሰባት እውን ካብ ንድሕሪ ዝተመለሱ ናብ ጎይታ መሊስናዮም ኢና ተመሊሶም ክኸውን ከሎ እግዚአብሔር ይኽበር ኣብዚ ቤተ ክርስቲያን ጥራይ ኣይኮንና ንሓቕፎም ኣብቲ ዝቐረቦምን ምስ ዝሰማምዖም ቤተ ክርስቲያን ንኽኸዱ ኢና ባሪኽና ንልእኾም ዝብል እዩ እቲ ዘሎ ጸብጻብ ስለዚ እግዚአብሔር ይኽበር እግዚአብሔር ንዛ ቤተ ክርስቲያን እዚኣ ኣካል ኩሉ ቤተ ክርስቲያናት እምበረይ ንበይና
ናታ ኣተሓሳስባ ከም ዘይብላ ንክርስቶስ እትገልጽ ብርሃን ኣምላኽ እተብርህ እምበር ካልእ ዕዮ ከም ዘይብላ ዝክትፈልጡ ደሊ ስባ ኣምላኽ ምባረኽ ስለዚ እዚ ተዓበየ ነገር እዚ ኸኣ ስም ኣምላኽ ክበር ነቶም ኣብ ዕዮ ወንጌል ባዕልኻውን ሓዋርያ ቢንያም ከምኡውን ካልኦት መታዓይቱ ዘለኹም ኣብዚ እንተዓይኑ ዘለኹም ንዓይ ዘለና ስም ኣምላኽ ክበር እዚ ኩሉ እዚ ሞሳ ንዝግብኦ ሞሳ ሃቡ ስለ ዝብል ሞሳን ምስጋናን ንጎይታ ኢየሱስ ንመንፈስ ቅዱስ ይኹን ኩላህና እንደይንጠቅም ባርኦት ኣምላኽ ኢና እግዚአብሔር ይኽበር ስለዚ ስርዓት መርዓውን ኮይኑ እዩ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ ንዚ ኸኣ ክንኸውን ድገበረ እግዚአብሔር እዩ ንሕና ኣካል እቲ ቤተ ክርስቲያን ኮይና ነቲ ዝነበረ ናይ ትምህርቲ ይኹን ናይ ምክትታል ይኹን ናይ መርዓ ኩሉ ነገር ከምቲ ዝረኣኹሞ እቶም ዘይረኣኹሞ ድማ ኣብ ዩቲዩብ ኣቲኹም ላይክ ብምግባር ሳብስክራይብ ብምግባር ክትከታተልዎም ክትሪእዎም ትኽእሉ ኢኹም ከምኡ ናብ ፌስቡክ ዘለና ኣብኡ ከለኹም ክትሪእዎ ክትከታተልዎ ንፅውዕ ካልእ እውን ዝተጠመቁ ኣለው 9 ነብሳት ኣብዚ ቤተ ክርስቲያን ተጠሚቖም ኣለው እግዚአብሔር ረዲእና ኣብዚ በፂሕና ኣለና ካልእ እውን ብዙሕ ዕዮ ኣሎ ኣብቲ ዕዮታት ምሳና ክትሳተፉ ዝደሊ ሰብ ዝኾነ ይኹን ብድሕሪ ተሪፉ ክረኽበና ክእል እዩ ናይ ድሕነት ተወሳኺ ካልኦት ሰባትን ዝመሃሩ ኣለው ስለዚ ክመሃሩ ዝደልዩ ኣብቲ ዘሎ ናይ ትምህርቲ ክትመፁ ንፅውዕ ፓርትነር ኣለው ፓርትነር ማለት መታዓይቲ ኣብታ ኣካል ክሰርሐ ክድግፌ ከምዚ ክገብር እየ ዝብል ብኩሉ ነገር ምሳኹም ከዓ ይደልየ ብገንዘበይ ብፍልጠተይ ብጥበበይ ብፀጋይ ዝብል ንቕበል ኢና ብዝበለፀ ግን ነቲ ቤተ ክርስቲያን ፓርትነር የድልየ እዩ ብፋይናንሳል የድሊ እዩ ብማተርያል የድሊ እዩ ስለዚ ፓርትነር ኣለውና ኣብዚ ቤተ ክርስቲያን እዚ ማለት እዩ ካልእ ድማ ናይ መዘምራን ቲም ተደራጅዩ ብኣምልኾ ብመዝሙር ብኳየር ንኸይድ ኣለና ስለዚ እግዚአብሔር ብብዙሕ ዝዓይነቱ ሰናይ ነገር ይባርኸና ኣሎ ማለት እዩ ስለዚ ካልእ ኸኣ ብተወሳኺ ከም ፀብጻብ ስለ ዘቕርቦ ዘለኹ ናይ ሚድያ ቲም ፅቡቕ ስራሕ ዝስራሕ ኣሎ ኦንላይን ሕጂውን ከም ትሪእዎ ዘለኹም ብኦንላይን ይስራሕ ኣሎ ከምኡውን ኣብ ዩቲዩብ ይምላእ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብ ዩቲዩብ እውን ሎድ እናገበርና ነቲ ዕዮቲ ንዓዩ ኣለና ስለዚ ምሳና ክትዓዩ ትደልዩ እውን ዌልካም ንብል እግዚአብሔር ይመስገን ኣብቲ ዕዮ እውን እዳውና ክንሕግዝ ኢና ዘለና ክነካፍል ትብሉ ብሞያዊ ይኹን ብንብረት ይኹን ከምኡ ብገንዘብ ብንዋት ይኹን ምሳና ክትኮኑ ፃዊዒት የቕርብ ብተወሳኺ ድማ ካልእ ኣብ ናይ ፒክኒክ ወይ ድማ ናይ ምፍላጥ ግዜ ነይሩና ወፂና ፒክኒክ ጌርና ተፋሊጥና ደይፈልጥና እውን ክንፈልጦም ክንቀርቦም ኢልና ምስቲ መጓሰ ኣምላኽ ወይ ድማ ምስቲ ናይ መጓሰ ቲም ተደራጁ እዚ ቤተ ክርስቲያን ከምኡ ከም ዝገበረ ከዘክረኩም ደሊ ሓፈሽኡ ሕጂ ተሪፍና ደሎ እዚ ኣዳራሽ ወይ ድማ እዚ ቦታ እዚ ፀይብና ስለ ዘሎ ካልእ ኸኣ ዕብይ ዝበለን ብዙሕ ዕዮትን ክንዓየሉ ንደሊ ካልእ ኣዳራሽ ስለ ንደሊ ደለና ኣብዚ ዕዮ እዚ ክትዓዩ ትደልዩ ምስ ተወደአ ሎማዓንቲ ኣብ ዝኾነ ይኹን ወይ ድማ በቲ ዘለና ዌብሳይት ፌስቡክ ይኹን ብዝኾነ ክትረኽቡና ትኽእሉ ምዃንኩም ቀጥታ ድማ ምስ ሓዋርያ በዓል ራእይ ቢንያም ጎደፋይ ተራኺብኩም ነቲ ዕዮ ክትሕግዙ ዕዮኹም ክትገብሩ ፓርትነር ክትኮኑ ፃዊዒት ነቐርብ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሰናይ እዩ ካብ መጽሓፍ ቅዱስ ሓደ ክፍሊ ከንብብ እሞ ካብ ዘለኽዎ ቦታ ንኣፖስትል ክፅውዖ ክባረኸናን ዘሎ መልእኽቲ ድማ ክህበና ናይዚ ቀጻሊ ድሕሪ 6 ወርሒ ዘሎ ዕዮታት ክህበና እዩ እግዚአብሔር ይኽበር ካብ መጽሓፍ ቅዱስ ካብ ሓደ ክፍሊ ከንብበልኩም እየ ካብ መጽሓፍ ቅዱስ ካብ ሓደ ክፍሊ ካብ ኦኬ ስም ኣምላኽ ይባረኽ ካብ ማቴዎስ ምዕራፍ 1:21 እዚ ኩሉ እቲ እግዚአብሔር ብነቢ ተዛረበ ክፍጽም ኮነ ከምዚ ዝብል እነሆ ድንግል ክትጠንስ ወዲ እውን ክትወልድ እያ እሞ ስሙ ድማ ኣማኑኤል ክብልዎ እዮም ይብል ስለዚ ኣምላኽ ምሳና ስለዚ ኣምላኽ ምሳና ስለ ዘሎ ኣምላኽ ምሳኻ ኣሎ እስከበል ኣምላኽ ምሳኽ ኣሎ እስከበሊ ኣምላኽ ምስ ኩላህና ኣሎ ስለዚ እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ኣምላኽ ምሳኣ ስለ ዘሎ ኣብዚ በፂሓላ ንሰብ ዘይከኣሎ ንእግዚአብሔር ይከኣሎ
زي بصحنا لنا قصيلو زلوخا حجي بيننا يكونن املاح الله سم املاح يبارك ابوستل بينيام غودفاي بسلام نابزنعا بعرائين ابونان ابو حزبتات ولدوتاتن كبرنا عملا يكون يسوس قويتاي سمع الذي سو سمع لهم سمع له اوكي كبرنا عملا يكون دز دبلنا غري حسب من هذا النعمل شانا ما كلابوس ولا كلابوس ولا كلابوس كلابوس ديناموس اسك خلاتنا يمنا إننا حكنا بلنا العلي دينا ما كلابوس ولا كلابوس يسوس قويتاي امين سغاب زردنا اغزابيري ولا لو ما عند كمان تخبرسي نغزابير من انتان كوينا تاكينا لنا امين اسو من انتان خبر بقى حنت معالتي زنبرنا سي لا حنت معالتي سغرنا خاوسي ስለዚህ በታንት ማዓልቲ ናአምላኽ ዘመስግን የለና አሜን በቃ እግዚአብሔር አገራ መስራሕ ሰሪሕም አደናቀ ስራሕ ሰሪሕም ኣብ ጽላትና ዓጢ አዝብጽሕና በሕጂኻ ጽብቕ ነገር አለ አሜን ሰናይ ነገር አቅድማ አምላኽ አለ አምላኽ ምስክረይ ትዝሓሸን ዝበለጸን ነገር ትዝሓለፈ ናይ ሃይላይትስ ነይሩ ሕጂ ግን ኣብ ኤቭሪ ዝጉምትና እግዚአብሔር እንዳመስገረ ከሳግረና አሜን ናይ ምስክርነት ጊዜ ኾነልና ያ ማካሳ ክላውስ አነስ ክንበል የማና ኢና ሁለት ዓፍ ነብሎም أنس قبل ناي قويتاي هيوتاي نبرتاي نابراي زلن كله ناي قويتاي بجيكا قويتا أب هيوتاي أب نابراي أب نبرتاي أب فاينانساي أب تعناي زجز حيلين يلن أنا ملكت ناي يسوسي از مدرزين زلخو قويتا باي كقلت من تاني لومي ناف حدش قبات ناف حدش صقا ناف حدش حيلين ياتو اللهم ذا معلت زيا ناي مسغار معلتيا ذا ساعه زيا ناي مسغار معلتيا كابلو ما عنتين كم زقونه هو زي كونه ما حدش قبات وطي عيوي زعيلو غيزه كم ذا اخله زنغرول غيزيم يسوس غويتا امين እግዚአብሔር ራባ ካሳካውሽ በቃ ወጪኻ ተዓይኻ አሜን ኮፍ ንብልና ተንበለይኻ خلت ብዙሕ ዶዋ ይብልኒ ደሎ ማዓንተ አሜን ብዙሕ ዶዋ ይብልኒ ግን መልእኽት ወኩም አሜን ላጸለኹ ከልኹም ነዚ ጉባኤ ዝን ነዛ ማሕበር ዚያን እግዚአብሔር ደሃባ መልእኽት ዘሎ መልእኽት ሂበ ካብዚ ክወርደ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር ይፍቅረና ይኸብና አምላኽ አሜን እግዚአብሔር ንደቁ ናትዛረበ ይዝኸይድ አሜን عويلك اسخاكوني أمبسا يا آمين أمبسا سي آمين كم ساعة تبغلوني أمبسا آمين بلا آمين سك آمين بلا عويلك هبنا عمل يا أخوان لو ما عندي نأمبسا من فسب عليها من ياتو أمبسا يوازم منك ده فرحيلهم نبي نبي منك ذيك لو ما عندي بقيت هاي اسم نبتم بيت ما فسأتي خلقها نبعيو نقر أتي خلقها آمين شو الحين بزح يكونن شو شو رح أي ترددنا جينا شو رح دنبرنا جينا نسيم أمين دو بحنت بمعالتاس زنع من معالتاس نعص منها كيلها منقوم منيل لذا معالت زيا كنا مسكنا خلنا إجابير كابي نبي أبتحنا لا بدش شو رحي كن مسكرنا أم لخر أمبر كنيته يكوننا نبذلنا كم بسرحنا خمس جيرنا يكونن بسرح إجابير سب سرح كلني سب بحيله خبرت عايكل اللي تعفله زهلو هاللغة تجا زهلو حيلي زهلو هاللغة يتقول شوهات أجزابير تدي فقيدو ولا حنت قبل يدخلني غا تفوت اليوم حنت معلت نقولتاشي قلت له غادر اليوم قال ثلاثي بزي فقار أجزابير أنا كفتحك أسرك خليني ثلاثي بزي فقار أجزابير سي كابش أقول سيسي حنت كوانت قبل يدخلني غا توصي لا يدخلني غا أنت مالتي أجزابير تدي فقيدو سقوم تغاسي كسقوم ما يدخلني غا أو حاربوتا استكت قبل تدخلني غا أجزابير تفقيد غاني يفيكا سلزي نايم مفراين نايم مبزحن نايم مبرخن تقول له أجزابير تراحي آمين سلزي شو هيك أجزابير بيوتام بيرو أفريو أبتحنا له إحنا غان تانكيوم له لنا بقى أملاخ الله نحن ناسي مسكرين أنا بلامين حجي بوزو حين زاربنا بوزو مسكرين دلنا زي ما حبرك جمر كلا عبد الله نعم لحسب قولا أبكنا لا سمعنا لا تخوني لحسب حجي يوارخ الله خامين تم جمرتها مسانا خم جمرتها تقالسكم سكب حجي بك أبخل نجر قوي تيباركم حجي جيزي يكونن عامة مسجبرنا ديتيل تبصاكم زاربين آمين جين حجي قوي تيباركم بك ناي عيو وتشيس زي مثل سو ناب ملختك خيره نجزابير أملاخ نزقوا بأيزي أنت أكتب لي خمس بالكو كلت تقصي هبني
بتقص خزاري بو اخبار حكمي خوردي امين كلتا ነገር ይብንሎ ቢ አንቴሽን ስምዑኒ እግዚአብሔር ነገራት ተጥቀሚ እግዚአብሔር ጉዳያት ተጥቀሚ ኢየሱስ ሲ አመርዓ ኸይድ ሐቂምሽ اللهم صل نبي كيدو تعدي مودي ولا حلف كلين عدي بموس نمرع خير حكمش امرع كوفس فلسي نجر دليو انت توديو نجر كويد اليوم يا ايردك ندلو سلك اطرح خمس فلنلخ نجر دليو ابتا نجر تياس دليو ويني تودي مسبهلسي اقرا مسرح قويت افغدا سريم ادنا اسرح افغدا سريم حكي دينا بر نجر دي طعمو قدم حج عمم ودي فولت نجر سي اغزابير يسوع غيرم زداني قدمي ستاني رنبر كلهم صغار كلهم سود صبو ነገር ሳይወጥ እንተባይ ሎማ አንቲ አምላክ ምስክሬ በመህናት ናሽድ ሾርሒ ጽቡ ካወጪ ሎም ዘአምን ሰባለዲ ጽቦይ ከወጪ ዝብል ሰባለዲ በመህናት መጪ خلخ ሎማ አንቲ ተወጽ خلخ ግን በመህናት ዓመት እዚ በመህናት ሾርሒ እዚ እግዚአብሔር ጽቡ ካገልጾ ይብለካለሁ እግዚአብሔር መህናት ደሊ ዝምህናት እዚ ጽቡ ካነ ምግላጽ እግዚአብሔር ሎማ አንቲ አብዝጉባ ያዝሎ አንተ አሜን አዊልካ ጽቡ ድጸልእ ሰብ የለን መንሸም ሐቀምሽ ጽቡ ድጸልእ ሰብ የለን ጽቡ ክግለጽ ቅባቱ ክግለጽ ጸጉ ክግለጽ ፋይናንሱ ክግለጽ ጥዕኑ ክግለጽ ጽቡ ነገር ኮነሉ ደይደሊ ሰብ የለን ሎማ አንቲ ናይ ጽቡ መዓልቲ እግዚአብሔር ሎማ አንቲ ጉዳይ ትጥቀመሉ አምላክ ምስክሬ ናይ ብዙሃት ሐዘን ሎማ አንቲ ክውዳይ ናይ ብዙሃት ንብዓት ሎማ አንቲ ክውዳይ ናይ ብዙሃት ጭንቀት ሎማ አንቲ ክውዳይ ምክንያቱ እግዚአብሔር አምላክ ጌታ ሰራዊት ከም ሓያል ጅግና ኣብ ጉባኤ ዘአሎ ንምንታይ ንዑ አሚና ሎማ አንቲ አኪናልና ሽድሾር ሐገርና ኣብ ጽሓና ኣለና أبزي أتحنا له نزم تسجين نكحسا زبن غير خساقرنا أنت أمين لو ما أنت أنا سجير الله منجم أنا ثواريخ الله منجم أنا حطي من الله الله أمين أنا كبعته بزح الله أمين أنا قل أنا قري الله أمين أنا نعم لك يا أمني أمين مياتك زابير أم الله كتسرع لو ما أنت أدوب إذن حرام تي الله خينو تأمرات قبري نورمال هي متني لو ما أنت تاريخ الوطيم يسابا كاتارا باشاكاس أبونتو فيناموس إن بيلك الله أقول لك لو ما أنت ويتأتي له أقول لك لو ما أنت ويتأتي له أفتح يفتح أنت بال لو ما أنت ويتأتي له أفتح أزيد ترى نجار لو ما أنت ويتأتي له تفضليهم أو رأي يوحنا معرف ثلاثة أشهر أنت بس لنا أملاح المسلمين أم معرف ثلاثة أشهر أنت نسمي سلا أنت هذا قبل كيا زي كحد كايو نسمي سلا زحاس كياسي ما نم كعطوا ديكل كفر دقة عاوي كان أمين بلنا أمين ما نم كعطوا ديكل كفر دقة أجان أنت كعطوا زي كله سبات كعطوا زي كله تنقل كعطوا زي كله شباب من كعطوا زي كله جروب كعطوا زي كله حيرات كعطوا زي كله إجزاء بهير نعاق كفر دقة لو ما عندي يسوع كويتاي آمين تلك ما تقولنا الكان لو ما عندي مرة كاسياس أوكي ما جمرت إجزابير نذا ما حبر ذهبني معرف الله آمين نذا ما حبر زيا أنت هتكونه لحلو جيزة كتقول رومي آمين لو ما عندي ملاختن أملاخن أبزلو خزاربي كلا جيزة خاني ملاختن أملاخن أبزلو خان مسكرين آمين إجزابير نذا ما حبر زيا ذهبني قديا لهم كتر لي خاني أملاخ سب مسافنتي معرف ثلاثة الشوعات تكتل ليها زي حزوي خوامين زي حرشيد شو هو نقرأكم الله زي ما حبر دي أبي كتلوا يا بو قويت الزاري من الله آمين زي ما حبر دي أبي دوك تبلع بزق على زي لو ما عندي مسا أملاك نوار الدين آمين إجزابير سين أسأل الله انت هتجيب زي ما حبر فلكو أو زي ما حبر دي زجبروه نقرأ كايلني حرين فلكو زقال زي بنين زقال زوم سمعين آمين مسافنتي معرف ثلاثة الشوعات دك إسرائيل كا أبكن إجزابير كفو زبالة جبرو إجزابير أملاهم رسيعهم دما سوري ياسو بليه مسافة أنت متنها سوري ياسو سلسلة شوعات يا ياسو سلسلة شوعات إجزابير دمان ياسو بلو تايلو اسمه حجبزي كم تي مسيا زنبركم مسحاون كم زلخو مسيا زنبركو مسحاون كم زلخو منتي فولتوس لم يابكد مي كله إسرائيل كعبيكا كجمري آمين أنت آمين عويقات إذكو أواجكم إجزابير سي كم تي مسيا نبره مزام محبر زيا خمس الله من تام كل سك فلت نعبيت كيدا إنه وسخت كيدا إنه ورثت كيدا أملاك مسكري أنت يتعبيت في الكوسي إجزابير يعني أنت كيف تخلينا هلو أبيت أنقلت خناعتنا آمين أبيت دقمت خناعتنا أبحكم منها كينا نبوز حسابات فوسهم كوينا أبيت مسخ كينا أبيت نايت كينا أبقى خناعتنا إجزابير نبوز حسابات موسى تكملنا بوز حسابات كوتيوم أنت إجزابير راما كاتارا باشا كاتي ياسار كدنا أيهم كتقولهم يوم آمين
شاكا سكالابوس لا كاش كتقرهم يهم كدنو يهم نبيات أبيركبوا عويلكم نبيات أبيركبوا سبيشالي نبيات نهارات أبيركبوا نو حج بر أبزل الناس أبيكركوا يدلهم أما حبر أملخ ها كم ده حكي نبيات نهارات أبيكركوا بلهم ها أما حبر أملخ نبيات نهارات أبرات لهم you hear me أنا أفلت نزعدي فلتني نبيات نهارات أبيت مسا أبيت شيشة أبيت قلملة تحيزهم بقى موت سينامتي ما نوت أنا لم تبيلهم ده هل شو شورحي قال نبيات أدمت ينكم مسكريم هوارات مت ينكم مسكريم أبزي نعم لا سوات وت ينكم مسكريم بحايلي بنتي سام خوتيهم زمرتي خوتيهم عبيت نعم لا سبات أبار كوينهم مسبيرا زعر لو إجزابير لو ما عندي كاو من نقاف غير لو مالين سلازي الإجزابير مجمرت عبيت نايدا محبر زيا زطفو سبات مكابي يكون آمين آمين مجمرت عبيت أسي زطفو سبات كبيت أملاح زخبلولو أفقورو خوينهم عقلهم تصو من دوس الناس دلولو ما عند إجزابير نعاق علي في بكاي ده محبر زيا أسي بهم وثمن اللي مجمرت آمين دحوري بحدش نفسي خون آمين يسوع كويس لازين كمتي مسموسية زنبرة إجزابير زي ما حبر زي قالوا ملكوته خاني كم معلتنا عبيت كده إزي بزربان بغلة زربان يكونن بنا إجزابير منفس بنا إجزابير حيل قال يلا آمين تلوه نايس إجزابير قالوا آمين وان قال أي نعاقتها ملختي نعاقتها ملختي أنت زمر الركا أنت جناك أنت عقلها تصبك أنت معلتي معاشات بللغة إجزابير كم زبون لو ميلنا آمين كم زبون لو ميلني وأنت يكلم سلكم مزمر راوي 220 بقى ليه بنامين السه نبوينا لو ما عند حس كهات كده أنت آمين بلا نول حتى آمين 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 أي يا كاسا كاترابيا أملاك مسكري قال لنا قال لو ما عند خزن نبي آمين ما يخزن بيكون ذكر أملاك خزن نبي لو ما عندي فتحي خزن نبي لو ما عندي متنا خزن لو ما عندي فوزي خزن نبي لو ما عندي أملاك مسكري سب كي تنكفك لو ما عند فتحي حات كده أنت ما عندي كويس دام جدو تارجي فتحي ما أنت أنا سكر تارجسي بجيكا تيكي بليز سمعنا بزي بجيكا تيكي بجيكا حاسر بجيكا ود حاسر صغير واي فلت نيرو قويتام متسقين قبل علي حقاسي من صف نايمن كراونتم كون صفلا جميرهم قبل عليها قويتا انت خين توطيهم قويتا دي كون خبيرس ارغا خبيره لو ما انت املاح مسكري باراي مشلها باراي يكسوس نديها لو ما انت فتيح انا املاح نخبرين قويتا لو ما انت بملاد هايوتك اخر ريخ جمري هايوتك لو ما انت بملاد اخر ريخ جمري املاح مسكري لو ما انت صرح نرك امين قويتا قبل عليها خوين لو ما انت صرح توطي هم قالوا ما انت قويس هابي عليها خوين توطي كذا توطي لو ما انت قويس هابي عليها خوين نعم ما كاس اتنا عايز رئيس من ريلو اتنا عايز رئيس من ريلو عاول كا اتنا عايز رئيس نخرصوص صحف لي حكي اب باولوس من توطي حينيرو انت عاول كا اب باولوس من توطي حينيرو انا اسكبل لو ما انت اسكبل قويس اسكبل بملء اسكبل كوت هني اسكبل املاح مسكري رابا كاسا حجي ايماجين بر امين ايماجين بر قويتا توطيكات خير الله من يكون يهدوك بل من يكون يهدوك بل من يكون لك ميخا قويتا توطيكا خير الله ادعو لي خاص قويتا له يا ما نعم انت لو ما انت ناس كادخام املاح بحيل خلوتين ناس كادخام لو ما انت قويتا بحيل خلوتين دخيمه اخيلني ابقعنا لك خلو ما انت ناب كبر املاح لك أم بلني أملاح سب سمعوا زي إذا ما لقيت زي نعاها نمدرها نهزبها نعالدك نقانقها نصبير لها نقدر ما لقيت زي بهودة مبل عسران شدشان مزمور 220 شدشان مريتها 220 شدشان مزمور راويت بمولا أمانتي شو عدت ليش شو ما أنت تصلوا السن حس كائن تخيل لو ما عندي أبكر باقي مسكرنا صارت متيها مزمور 220 شدشان جابير نمرخات يون مسملسم كم حلمتي نبرنا شعو عفنا بسحاق ملحسنا بللتا ملأ شعو أحزاب نزياتهم جابير عبي قبري غير لهم تباهلوا آمين جابير عبي قبري قبرلنا نحنا ونتحقسنا بجابير كم نو حيز دبوب غير كان مرخاتنا ملصم آمين بنبعات زرو بللتا يعطلو آمين زري تسكم يوم ببخيات يوفرو داتهم تسكم يوم بللتا يملسو آمين يسوع ويتاي بنبعات زرخيو بللتا تعزيها بنبعات زرخيو بللتا تعزيخي أفنا بسحق ملحسنا وين بللتا ملخيو أحزاب نزريهم إجزابير عبي كبري قبرهم تباهلوا إجزابير عبي كبرلنا نحن ما تحقوسنا بنبعات زرخيو
أملاح مسكرين نرى كامين دقيمة نبي اللهم أبزح حتى رجيزة لوتي الله أبزح حتى رجيزة إمن أيت إمن أبزح حتى رجيزة سي لوتي الله مروحاتيون كاموركو هم اللوسيوم مروحاتيون كاموركو هم اللوسيوم أفكار بسحق من الحسكة بالله تعملين أبي الله أملاك استباله أملاك أدبخ كبلين بنبعازنا يا خيو عمت بخيخة خلت عمت بخيخة ثلاث عمت بخيخة شدو شوري بخيخة هذا يقول ده أبي الله بالكسب لو ما عندي بيلتا ناي معزار جيزة أخي لله بيلتا ناي موسى جيزة أخي لله أنت عاوز قال لي لو ما عندي بكا ناي وقعتها زبني غاب حجي آمين ناي وقعتها زبني غاب حجي ناي إللتا زبني غاب حجي أبيتك إللتا أب عليتك إللتا أسرحك إللتا أموتك إللتا أموتك إللتا مغنياتك زابهر عمي قبري قبلنا نحن دمّا تحاقوسنا إكزابهر سناي نقر قبلنا نحن دمّا تحاقوسنا لا تقول هذا لو نحاقوس كذا أخي لي بولو عويك هم بولو نحاقوس كذا أخي لي بولو ناي إللتا كذا أخي لي بولو ناي موسى كذا أخي لي بولو مركو خالد ملوسلو كذا أخي لي بولو مركو خالد ملوسلو كذا أخي لي بولا مركو خالد ملوسلو كذا أخي لي يا يسوع آمين ما كاشكر آمين كابدلنا حنت دكون بلنا بقرنا آمين حنت بقرنا دكون بلنا حنت غطرح ما شاكاتو روكو توفو شاكاتا يا لابوسو رابانتا أبونتو سوكيلا باسارا بديا ريفانا ماسو كوتو ريبا بابا بابا بوسو فينا ماساكرا بوسو ريفانا موش شيدي فارا بوسو ريبا بايا كارابوس رافانتا ساكرا بوسو ريبا بابا ما كاتو روبوتو بيبا بابا بابا بس آمين أملاخ يبارك الله عبي خاموشين كاي بارك نسخة أمون أملاخ أبقالك هياو تسمع ترين اتملس أملاخ انكو عناتك هونغنا انكو عناتك خنا انكو عتوع خنا انكو كيف لتناكا نابكالا ايكدنا انكو كيف لتناكا انكو انفتنا يتفقنا انكو عكوا بشمنا تفلت كنا انكو عكوا ولدكا قبل كنا حجوها زي ربو يبارك لنا ابزح حزر جيزه افنا بسحق ملحسنا بلتا خملي موشم كايبر لا باسا كاتارغس دينا موكوت يالابوس اوريبانا موس مركونا خملس مو تبارخ اغانت زمرهو سبا زمرهو بعلنا تطبنا كبر نجر لو ما عند اغزابير املاح بزغرم نجر قلاوطي خالو ما عندي مركونا ابينا سزمت تبارخ مركونا سزمت تبارخ كم تداويت حلمت نبرنا زبلو اغزابير املاخي نفس وقف دقيسه هولو ان حلم المسلو زلو نجر اغزابو كون نزهو نجر سزلو يبارك اللهم كون نزهو نجر املاح مسكري انتي يالله مسلكم آلاف ملاحتي كاب سماي كورد هولو يالله آلاف ملاحتي كاب سماي كورد هولو شعور رابا كاتا رابوس لك ملاحت هورد هولو سي كلهم ملاحتي ساعات حجم ريم الله ساعات حجم ريم انتي انت كو اغزابير ساعات اخيل باللاين ساعات اخيل بالله ساعات اخيل بالله جيزا يانا ما كاسارا بودا ابو تبارك سلاز اخيل خبرنا عها يكون بقيتها بيسوس امين تباركوا ما كاشا هاليلويا كبرنا أملاخ يخون جابير يخبر كبرنا أملاخ يخون جابير سنايو معرت غان زلالة من بريمو أمسكنو ويبل اسكاب دنقوان تصادقان دمتسلل تايسمع يزبل مو نمسكانا مزمور زلوه نمسكانا ملكت زلوه نمسكانا أللتا زلوه نمسكانا كنافورك خفت تلوز غرسة من دردالو هاليلويا كبرنا أملاخ يخون كبرنا أملاخ إسرائيل يخون كبرنا أملاخ يعقوب يخون كبرنا أملاخ مدحنا يخون أبوتاتنا كاب جبت وتيم كجوازن كله أب هذا بوتا مسبت حن ملكت جبرو نعم لاخسب ندهرد الله إجابير سقعب زي ردانا بمبال ملكت أمني حديقو تايلو إجابير سقعب زي ردانا إيفن إزر ريلو نظام حبر زي إجابير سقعب زي كم زردا زمن سب ندهرد الله إجابير كم زحزلا زمن سب ندهرد الله إجابير كم زحنجرا زمن سب ندهرد الله كبرنا أملاخ يخون سب علو مستمغر أملاخ كجوعاز أيكلني سب حيلو مستمغر أملاخ كسانا أيكلني حساب سب مس حساب أملاخ عزيز تفليس لزغره كم سماي كم مدرز العل حساب إجابير مس حساب سقا مس حساب سبات عزيز العلي عزيز تفلي إجابير محرز زبزحلو
እግዚአብሔር ገጹ ዝመለሰሉ እግዚአብሔር ሞገሱ ዝሃቦ ግን ምስ እግዚአብሔር ምስ ምኽርና አምላኽ ምስ ሓሳብ ቃል አምላኽ ክጓዓዝ ይኽእል ኣብ ሰብ ምስ አምላኽ ዝተጓዓዘ እንድሕር ኣሎ በይኑ ዘይተጓዓዘ ሰብ እንድሕር ኣሎ ምስ አምላኽ የተጓዓዘ ዝብል ሰብ እንድሕር ኣሎ ክብርና አምላኽ ይኹን ስለምባል ዘይኮነ ኣብ ልበይ ዝነበረ መልእኽቲ ብሕዋትና ክድገም ፀኒሑ ትማሊ ሓንቲ ሓፍትና ኣላ ናይ አምላኽ ሰብ ኣብ ማእከልና አጋጣሚ ብተራኺብና ነርና ማለት እዩ ንእሽተይ ቃል አምላኽ ንዘራርብ ነርና አንደበት ኣብ ልበይ ዝመፀ ቃል እቲ እግዚአብሔር ምሳና ከም ዘሎ ዝነግር ቃል እዩ ኢያሱ ምዕራፍ 1 እስከ ምዕራፍ 3 አንቢብና ከምቲ ምስ ሙሴ ዝነበርኩ ምስኻ ክኸውን ዝብል ቃል ይመጽ ማለት እዩ ክብርና አምላኽ ይኹን ክብርን እግዚአብሔር ይኹን ክብሪና አምላኽ ይኹን ስለዚህ መረጋገጽ ምታን ክኾነኩም ዝነግር ዘለኹ እግዚአብሔር ከምቲ ምስ ሙሴ ዝነበረ ምስ ኢያሱ ከምቲ ምስ ኢያሱ ዝነበረ ከዓ ምሳና ኣሎይ እግዚአብሔር ምሳና ኣሎይ እግዚአብሔር ምሳና ኣሎይ እግዚአብሔር ኣብ ጉዳይና ኣሎይ እግዚአብሔር ኣብ ሃገርና ኣሎይ እግዚአብሔር ኣብ ህዝብና ኣሎይ እግዚአብሔር ኣብ ምድር ስደትና ኣሎይ እግዚአብሔር ኣብ ድኻም ኣሎይ እግዚአብሔር ኣብ ብርትዕ ኣሎይ ነዛ ምን ሰብ የለን ዝተረደየ ሰብ የለን በይንና እንድሕር ተጓዒዝና ኣብ ንበፅሖ የብልና ናይ ተሓዝለይ ሶሪ ዝተረዳእና ይንመስልና እቲ መልእኽቲ በይንኻ ዓጋቲ ብዙሕ እዩ ዘሎ ሓይሊ ሓጢኣት ከዓግተካ እዩ ምፍርራሕ ናይ ዓለም ከዓግተካ እዩ ፈኸራ ናይ ጎልያድ ከዓግተካ እዩ ማዕበል ንፋሳት ከዓግተካ እዩ ኣይራናየ እንዲ ናብ ተመክሮ መጽሓፍ ቅዱስ ኣይምስክር እንዲ ንኺድ ናብ ስግር ጌንሰራት ንሳገር ምስ በሎም ማዕበልን ንፋስን መጺ ከም ዘጨንቖም ከም ዘናወጾም ከም ዝፈርሑ ክሰግሩ ከም ዘይከኣሉ ንሃዋርያት ኣይራናዮም እንዲ ንኣሕዋተይ ኣቦታትና ነቲ ዝተዋህቦም ቃል ተስፋ ሓዲጎም ንድሕሪት ክምለሱ ሽጉርቲ ግብፂ ክበልዑ ኣይናፈቑ እንዲዮም እዚ ኮነ ዓና ንመምሃሪ እዩ ካብኣቶም ንሕና ኣይንሒድን እኳ ኢና ነገር ግን ኣብ ሰብ ዝተሓደገ ሓደ ስልጣን ኣሎ ናፃ ፍቓድ እዩ እወ ምስ ኣምላኽ እየ ዝብል ኣምላኽ ምስኻ ክኸውን ፈቲሎ ኣነ ኸ ምስ ኣምላኽ እየ ዝብል ሰብ እንድሕር ኣሎ ዝግበአይ ምሳይ ሓቢሩ ከምዚ ኢልና ክንዝምር ኢና ክብርና ኣምላኽ ይኹን ክብርን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ኢያሱ ወኪል ናይ ክርስቶስ ኣብ ብሉይ ኪዳን እዩ የሽዋ ማለት ንኢያሱ መድሃኒ ማለት እዩ ሙሴ ወኪል ናይ ሕጊ እዩ ሙሴ ገጽ ንገጽ ንኣምላኽ ርዩ ምኽሪ ኣምላኽ ዝተቐበለ 5 መጽሓፍቲ ሕጊ ዝፀሓፈልና ሰባ እዩ ብሕጊ ከም ዘይብጻሕ ናብ ምኽሪ ኣምላኽ ምታን ከርእየና ግን ሙሴ ዮርዳኖስ ኣይተሳገረን እዚ ማለት ኣይደሓነን ኣይጸደቐን ገለ ኣይኮነን ሕጊ ግን ንሰብ ናብ ኣምላኽ ከብጽሖ ከም ዘይክል ምልክት ንኸውን ሙሴ ዮርዳኖስ ኣይተሳገረን ሎሚ ባዕልኻ ብሕግኻ ብኢቲክስካ ብተመክሮኻ ብፍልጠትካ ምስጋር ዝኣበኻይ ኸስገረካ እኮ ኣምላኽ ምሳኻ ኣለኹ ኢልካ ኣይተረዳእካን ኣምላኽ ምሳኻ ኣለኹ ዝበለካ እኮ ንስኻ ክሰግሮ ዘይትኽእል ሃገርካ ክሰግሮ ዘይከኣለት ዘመንካ ክሰግሮ ዘይከኣለ ሓይልኻ ፍልጠትካ ክሰግሮ ዘይከኣለ ተመክሮኻ ክሰግሮ ዘይከኣለ ንኸስግር እኳ ኣምላኽ ምሳኻ ኣለኹ ኢልካ ከማኻ ኮይኑስ ምሳኻ ኣለኹ ኢልካ ኣብ ክንደኻ ኮይኑስ ምሳኻ ኣለኹ ኢልካ ምሳኻ ከም ዘሎ ርግፀኛ ኢኻ ብኸመይ ተረጋግፅ እስከ ንገረኒ ብኸመይ ተረጋግፅ ኣምላኽ ምስኡ ከም ዘሎ እግዚአብሔር ምስኡ ከም ዘሎ ዘረጋግፅ ሰብ ንስኻትኩም ነይቲ ካብ ኣምላኽ ዝተቐበልኩም መንፈስ ማሕደር ዳይኮንኩምን ይብል ማሕደር ኣምላኽ ዝኾነ ሰብ ኣብ ዝጉባኤ ታቦት ኣምላኽ ዝኾነ ሰብ ኣብ ዝጉባኤ ምስክር ኣምላኽ ዝኾነ ሰብ ኣብ ዝጉባኤ ወኪል ናይ ኣምላኽ ዝኾነ ሰብ ኣብ ዝጉባኤ ራእይ ናይ መወዳእታ መልእኽተይ ናይ መወዳእታ ንመረጋገፅ ጥራሕ ይዛረብ ዘለኹ እግዚአብሔር ይኽበር ክብርና ኣምላኽ ይኹን ክብርን እግዚአብሔር ይኹን ኢያሱ ዝገበሮ ነገር እንድሕር ደኣ ኣሎ ኣምላኽ ምስኡ ከም ዝኾነ ርግፀኛ ኮይኑ በቃ ተነጊርዎ ነቲ ዝተነግሮ መልእኽቲ ሒዙ ርግፀኛ ኮይኑ ብእምነት ደው ኢሉ ኣይፈልጥን እኮ እንታይ ክኸውን ኣይፈልጥን እዩ ነገር ግን እግዚአብሔር ሒዙ ነቲ ዝተዋህቦ ተስፋ ሒዙ ነቲ ዝተዋህቦ ቃል ሒዙ ደቂ እስራኤል እንድሕር ዳይ ዘይጌርካ ከመይ ከም ዝኾነ ንኣሮን ከመይ ከም ዘፅበብሉ ንኣሮን ከመይ ከም ዘጨነቕዎ ከመይ ብ40 ዓምዲ ክቐትልዎ ከም ዝደለዩ በቲ መቕሺ ዝተዋህቦ ወርቅን ብሩርን ምራኽ ሰሪሖም
أمدر برا زوركن برون كساجرنا يو زوركن برون كبرهنا يلهم كم زعلوا أركيز تفلتني أملاخ سبي نقدر نجابير زعمن لبس لازم نبرة تاجرو نتوم كهنات نقدر ميتام تيوم لو مي كان زغنا سبب زقباي لو مي كان زغنا سبب زقباي يلا سب زري يلا هنا كان زغنا سب يلا كان زغنا سب أبز زقباي نهردالو تبوت أملاخ تصور سب أبز زقباي نهردالو الله الله هذا سب الله عند سب الله دار تبوت أملاخ متصورو بأمنا تقعزو نتما إنت أكبر ويلو بجزء خرامات سلز نبرة مسكرم كم زحج جزء سلز نبرة يردانو سبل كابجاف سقاجاف مليون نبرة يزبل نخيت حلف ملكت نخيت كذا متعنقسم كذا ساجر مرد مليون هرتاني خم يزبل لس زبرة بكوت كله سب يردانو مليون كله أي تحلفني خان نبلة يردانو مالت أبوي ماي مالتي يردانو مالت نايموت ماي مالتي بزحات أمر ما يرانوس كتنبقون كلو لساتهم لرسهم كلو رفقات كم زي كونو نمسكر كون أبترس عماي كيرم أبتماي تعبيد كيرم تنبقون يرم أزغم زبالة ماي جن حدا نقر ريو تابوت عملاخ ريو تابوت عملاخ ريو كانت عملاخ ريو كانت عملاخ ريو تابوت عملاخ ريو وزا عقاريتس عم معدو نسغات عبي حلاف يلوه نسغات عبي حلاف يلوه لك كم كمرات تغللو كوف في الماي أنت سبنا عخا خلف كوي أنت سبنا عخا خلف كوي ماي كم أمني دولو ماي بعلوسي دولو تابوت لزرعي أي تتصلي بشميسس أي تبعله تنبيت أي تنقره قاقاتات أي تتصلي ولا حنت نقر زخوري يلن بأمنا تقعيزهم نتجعف ماي تنكفو ويلوهم مستنكفو يردانوس من هريس تيماليسي كوف يلو كبرنا عملاخ يخون بنقولتك نمسكر زغون عسر تغلتامني نفس وقف نقد مسكر زغون ندوكم تبعنقو كزنتولم كيرسع امن حزم نمسكر امن حزم تساقيرم لومي امن حزم تساقر الله لومي كروزاس حزم تساقر الله لومي مسكر حزم تساقر الله مانم عداسي يبلكان باري عملاخ داوت المزمور 114 نزل نقر زي كعاسب كستنتن كله أنت بحري يلواه أنت يريخي زهادمكي يردانوسك لمن داخل داري تملسكا يلو حاتيتو أنت لما اللي سمخون اسكان قرني بحرس أنت يريا هاديما أنت يريا هاديما تابوت أملاخ ريا هاديما سلطان أملاخ سميسوس ريا هاديما بتر أملاخ ريا هاديما تندك إسرائيل سواب سلطان ريا هاديما تابخا زلسم ريا هاديما هزم أملاخ ريا هاديما لومي منك عقتك تفرح بحر حتى عقتكاني بحر جنكتي عقتكاني سيستم نايز عالم عقتكاني حساب سقاي عقتكاني سيطان عقتكاني فرعون عقتكاني today is the day of Exodus لما أنتي معالتي موتاكاي أي ترداكان لما أنتي معالتي موتاكاي منت قداي أنا تعب لبي زلك زارب ترى هزغل قالوا أنا عندك قبرك إني أكرسونكم إني حكي يزارب زلهم حكي يزارب زلهم قال جابر حكي سلا زغنة زترى بيسب كساجر إيو نو مريتران سايكون كان كساجر أوروبا يكون كان كتاتو كندا يكون كان كتاتو حسوا كاني كلام لكم ما يمرني كساجر إيو مس مغرى أملاك قعازي مالتي مس حسب أملاك قعازي مالتي أتي أبقى غراز اللغي فتوتي كابون عوتي قطعي أريني دمتخي أسمعني له واتي لومي كابزلو كغرا واتي لومي كابزلو متحزي واتي لومي كابزلو كولتات ناملاخ قطو زرسب نهرد الله بزقباي اسكا أنا زبل سب حدا سب قطعي كري يزبل من النتاي كري يزبل باري كري يزبل أنا ياقوم يخبل زبل سب أبز بزيك كم زلخ أنا عايزبل دمتخي كسمع زدلي دمتخي كسمع زدلي بار حافلنا كنا ملخنا قويتا باركم سردو سبز ملخت نهرد الله كبرنا عملاخ يخد هاللويا بزرقتيت بحيال كنتم كاب قبتي إسرائيل زوت عملاخ لومي المحبرو بزرقتيت بحيال كنتم بقال كبتر يكونن بممسسال يكونن بتا تعيدو بتا زي تقوارت يدو بتا ياو يدوكن نهزبو أبتزحانت تصلم حنطات كيبت حزغل كل عملاخنا أيكونن عملاخ زلنا
ክብርን ኣምላኽ ይኹን ክብርን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ሃሌሉያ እስከ ኣነ ታቦት ኣምላኽ ንበል ብሓባር ኣነ ታቦት ኣምላኽ ኣነ ማሕደር ኣምላኽ ታቦት ኣምላኽ ኣባይ ኣሎ ታቦት ኣምላኽ ርዩ ኣብ ቅድመይ ከዓግድ ደው ክብል ዝኽእል ሓይሊ ምንም የለን ታቦት እግዚአብሔር ርዩ ኣብ ቅድመይ ደው ክብል ዝብል ሓይሊ ሞት የለን ታቦት እግዚአብሔር ርዩ ኣብ ቅድመይ ደው ክብል ዝኽእል ሓይሊ መርገም የለን ታቦት እግዚአብሔር ርዩ ኣጥኒዑ ክሕዘኒ ዝኽእል ኣግማድ የለን ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ክብርን ኣምላኽ ይኹን ኢየሱስ Thank you. Anybody? زسانك يلا زسانك زيت غلو يلا زخبدك كتسكرنا ترافتخا كله تخل حيالا من لخيخا زسانك يلا زسانك زيت غلو يلا نزخبدك تسكرنا انت رافتيخا كله تغل حيا الاملاخيخا انا نزعواج ندعوج رسالة رزبي الشارع املاخ يزبل سب نهردالو املاخ ابراهام املاخ يزبل سب نهردالو بامنت ابي كيمل سغيل زقعاز سب نهردالو كخيد يمسك زابير زبل سب نهردالو هاللويا زسانك يلا نزسانك زيت غلو يلا نزخبدك كتبارخنا تدافتك كله كالي هيا الاملاخيخا كله تخل الشداي املاخيخا زسانك يلا نزسانك زيت غلو يلا نزخبدك تبارخنا تدافتيخا كله كالي هيا الاملاخيخا كله تغل سلطونا من لاخيخا أو كنديد تخون لبنا برجع زناب عزمي بكارينا لمون نسغس كم قدم كايخا مستقلعو زي لوات بحريخا هاللويا እግዚአብሔርኩም ከም ዝኾነ ዝኣምን ሰባብ ዝጉባኤ እግዚአብሔር ከም ዘይልወጥ እግዚአብሔር ከም ዝኽእል ሰብ ሃሌሉያ ኢየሱስ ሕዋተይ ኩነታትና ኣይንራዮ ስሜታትና አይነመን ነው እግዚአብሔር ምን እግዚአብሔር አይለወጥኒ ኢየሱስ ክርስቶስ ተማለን ለምን ዘላለም ንሱ ይዝብል ንሱ ከም ዘለዎ በኃይሉ ንሱ ከም ዘለዎ በፍቅሪ ንሱ ከም ዘለዎ በምህረት ንሱ ከም ዘለዎ በሙሉነት ንሱ ከም ዘለዎ በኻልነት ንሱ ከም ዘለዎ በህያውነት ንሱ ክብል ዘይለወጥኩም ንዓኻ ኢላ ኣይኮነን እኮ ንዓይ ኢላ ኣይኮነን እኮ ሕዋተይ ወይ ነቦታትና ወይ ንዝመጽእ ትውልድና ኢላ ኣይኮነን ንሱ ክብል እኮ እግዚአብሔር ዘይለወጥ ምክንያቱ እግዚአብሔር ዘይልወጥ ሓደ ነገር እግዚአብሔር ሁሉ ንኽኸውን ወላ ሓደ ዝደረኸ ኃይል የለን ንሱ ባዕለ ሁሉ ብዘይ ዝኾነ ጠንቂዩ ባዕለ ሁሉ ብባዕሉ ተበግሶ አላይፍ ኮይኑ ዝነብር አምላኽ ባዕሉ ማንም ዝድርኾ ኃይል የለን ፍቅሪ ኣይኮነን ደሪኽዎ ስልጣን ኣይኮነን ደሪኽዎ ክገብር ደሊ ኣይኮነን ከርኢ ደሊ ኣይኮነን ብዘይ ጠንቂ ግን እዚ ክንብሎ ንኽእል ጠንቂ ዘይብሉ ባዕለ ህሉ አምላኽ ይኮ ፈጽሞ አይለዋወጥንኩም ምዃኑ ኩነታት ስለስተቀየረ ስለዚ አመንካዮ ስለዚ አመንካዮ ስለዚ ዘመርካሉ ስለዚ ዘመርካሉ አይልወጥን እግዚአብሔር መታ ንዓና ክሕሸና ግን ምስ ዘይልወጥ አምላኽ ምስ ዘይልወጥ ምኽሩ ምስምማዕ ይኹነልና ንሱ ምልጋብ ይኹነልና እግዚአብሔር ሰናይ ንዓኻ ይኮነን ሰናይ ንባህሪኡ ሰናይ
እግዚአብሔር ሰናይ እዩ ንዓይኒ ኮነን ሰናይ ንባህሪ ሰናይ እስከ ረሲዕና ኸም ክንብልና ሳነካ የለን ክንብልና ክብርና አምላኽ ይኹን ዛ ነገር ዛ እንደተረዳእትና ሎ ማዓንቲ ካላይ እንደልና ከስለ ልምዳ ይክዝምሪና ዛ ነገር ዛ እንደርዳ ሒዝናያ እግዚአብሔር ሳሮ ነገር የለን እግዚአብሔር አይልወጥን እግዚአብሔር ህያው እግዚአብሔር አለይ ንሙሴ መን ሊኽካ አንተ በለኒ መን ሊኽ ንኽብሎም ኢሉ ሓቲትዎ ኤህያ አሸር ኢልዎ እንታይ ኢልዎ ኤህያ አሸር ኢልዎ እቲ ጎይታ መፂኡ አይ አም ሁ አይ አም ዝበሎ ማለት እዩ እቲ ዘለኹየ ዘለኹ ማለት እዩ እግዚአብሔር አለ ይስሙ እግዚአብሔር አለ ይስሙ እግዚአብሔር አለሁ ይስሙ እግዚአብሔር ህያው ይስሙ he's alive God he can't change the situations አይልወጥን እዩ ብድኻምካ አይልወጥን እዩ ብብርትዕኻ አይልወጥን እዩ ማያት ዕፈሩ አይልወጥን እዩ ሰማይ ቀደድ አይልወጥን እዩ ምድሪ ተንቀጥቅጥ አይልወጥን እዩ እመኖ አይልወጥን እዩ አይተመኖ አይልወጥን እዩ እግዚአብሔር ንርሱ አለሁ ሆይኒ ዝነብር አይልወጥን እዩ ነዘ ይልወጥ አምላኽ ግን ፈቃዱ ዘግዝእ ሰብ ሓደ ተስፋ አምላኽ ኣብ ሰብ ኣሜንን እወን እዩ ዝብል ተስፋ አምላኽ ኣብ ሰብ ኣሜንን እወን ጥራይ እዩ አሜን ወይ እወ ምባል መሰል ወይ ስልጣን ናትካ ጥራይ ናትኪ ጥራይ እግዚአብሔር ኣብ ክንዲ ሰብ ኮይኑ አሜን አይብልን እግዚአብሔር ኣብ ክንዲ ሰብ ኮይኑ እወ አይብልን ይፈጽም ዓማፅ አምላኽ ኣይኮነን ሮቦት ኣይኮነን ሰሪዑ ከምዚ ጠዊቁ ገለን ኣብ ድላይ ዝውሮ ፍጥረት ኣይኮነን ፈጢሩ ከምኡ ኣይኮነን ፈጢሩ ሰብ ከምኡ ኣይኮነን ከምኡ ኣይኮነን that's why ፍቃድካ ኣብ ቅድሚ አምላኽ ተመዛዚኑ ዓስቢ ዝውሃቦ ኣኽሊል ዝውሃቦ ሮቦት ኣይኮንካ ንስኻ አምላኽ ብቕዓት ዘለዎ ፍጥረት ገይሩ ይፈጢርካ ኣብ ቅድሚኻ ዘሎ ክተልዕል ኣብ ቅድሚኻ ዘሎ ክተንብር ናይ ዘለዓልካይን ዘንበርካይን ግን ተሓታቲ ኮይንካ ትነብር ስለዚ ፈቲኻ አሜን ምባል ምስ ተስፋ አምላኽ ፈቲና እወ ምባል ምስ ተስፋ አምላኽ ክብርና አምላኽ ይኹን ሃሌሉያ ዝሳነካ የለነ ዝሳነካ ዘይትኽእሎ የለነ ዝኸበደካ ክትባርኸና ስለዚ ፈትኻ ኩሉ ካለ ሓያል አምላኽ ኢኻ ኩሉ ትኽእል ስልጡን አምላኽ ኢኻ ዝሳነካ የለነ ዝሳነካ ዘይትኽእሎ የለነ ዝኸበደካ ክትባርኸና እንተዳ ፈቲኻ ኩሉ ካሊ ሓያል አምላኽ ኢኻ ኩሉ ትኽእል ስልጡን አምላኽ ኢኻ ኣብ ክንዲ እትኸውን ነበራ ብርቱዕ ዝናብ ኣዝነበከይና ንምውን ንስኻስ ከም ቀደምካ ኢኻ ምስቲ ልዑል ዘይልወጥ ባሪኻ ምስቲ ግርም ዘይልወጥ ባሪኻ ዝሳነካ የለን ዝሳነካ ዘይትኽእሎ የለን ዝኸበደካ ክትባርኸና ተዳፈተኻ ኩሉ ካሊ ሓያል አምላኽ ኢኻ ኩሉ ካሊ ስልጡን አምላኽ ኢኻ ጸልማት ለይቲ አብሪካ ተውግሖ ማዕጾ ሓፂን ብስምካ ይርሖ ሒደት ትሕዝቶ ባሪኽካ ተብዝሖ ዕብት ስልጣንካስ መን እሞ ይበፅሖ ጸልማት ለይቲ አብሪካ ተውግሖ ማዕጾ ሓፂን ብስምካ ይርሖ ሒደት ትሕዝቶ ባሪኽካ ተብዝሖ ዕቤት ስልጣንካ መን እሞ ይበፅሖ ሃሌሉያ ዝሳነካ የለን ዝሳነካ
ዘይትኩሎ የለበት ኸበደካ ክትባርኸነ ስለዘፈትኻ ኩሉ ካለ حيال الله كل تغل سلطان الله حدا وان خاطر عزيزك كل وان حيدت عبسيك وان قدمت دعوت كسجر تغنيها يا وكزابيه زغلو نمنت يجرون نبر عالم كهزكا سينة أمي عريق إلكا كابت فقر خرسوس كفل زغر رقعي تاستنقركا سدت أبابا حليت حدار حقوس جزاو حقوس مدراو حقوس كيت الفكا نمسك يجروا نتمرتقا منفس عملاق زنفس وصعف نتني عملاق سب بخلو تدالي متان كقوم نتكساتو نمخرو نمدابو نمعدا زغوني زبل حوي عملاق كابحيدة ببن عماي مزنابو نعوت عمرات هيكون معنا يتعمرات حيدة حارج زي مودو نعوت عمرات هيكون معنا يتعمرات نتمرت خاقن نتن حيدة حارج اللي خاسي بمسكانا كي تقوم لبخاك التحادث على إز قبر زلس نعاقان امنة تتعيفو نعاقان امنة تتعيفو اسكو لما يقرم رميز بالسباب زقبائي لو ما يقرم رميز بالسباب زقبائي أنا بحيدة حارج عينا برنيز بالسباب زقبائي سب حلافي بالهي عينا برني كما فهم الله بزوت قال نمبرينو قال እግዚአብሔር سأنسل استرفه سمع الله تلن عين قرني أنا كم حوهم بأمنت بتمكت زي كونسي بأمنت بكريستوس أنا متعرف قدوس سأنسل لي سأنسلت أي رغب كون عين ببني زبل سب نهرد الله ينقرن نعي سقع بيوتي دلو الله هنا متعرف كم تعرف بباني بحلافي بالعق نحواتي بوز تبر مننت هيكون نزلنا بحلافي بمدراو نجر بوز تبر كريستوس هيكون نزلنا سباي سبيت مخانا بزيك ترفي ولد مخانا بزيك ترفي بعد سلطان مخانا بزيك ترفي هبطان مخانا بزيك ترفي جاست غزاو نجري زي ترف كبر كنت دليل كالو زي ترف كبر كنت دليل كالو هاللويا كابزلنا يا تسينا كم زندا بنا كنزمرينا بس كريستوس كنا نعطو كبري الله اوكي كبرنا املاهون كم زندا بنا كنزمرينا جابر خبر نكريستوس نادم زي مستر جات زاريبه كودي تزي زمير ايتحازله اوكي قبل بيزلو سلازبولكو ايتحازله غويتا باركو كبرنا املاهون آدم أبسا مسجبرة كاب جنة يدن تسوقيقو يو أيكونن مسوادة قاو ودق بحري كاب أملاح مسعلوه كاب جنة يدن تسوقيقو أو تيوه دحار نزل عالم بموتو هي أو كين كي نبر بتزوادة بحري هي أو كين كي نبر نتعوم هيوت زحلو كلتو كروبيل بسمين وجن عتيما أو بيوت عتيا كلتو كروبيل كملاحتنا إجزابير أيلوتنيم جبر مستقبلوا ترحم زجبر أيلو فخانيم فاراتات يوم مالك بني أسمر عقانقها أي رادونيم ولا جبيل ولا قليل أيلو فخانيم كي تحلفون تباهيلهم بقى تودع ملاكتوش إن ياراد اللي جوش هيدلهم ستة درجوس بالو بقى ما درجة يشيلوا ده ألف بلو كزجاج زابير بكروبيل ورجنت يلا يهيوت متن زرافو ما لفات تشيلهم مالتنا دنا اللف تزقتوال مالتنا إذا مستعاطوا كاب جنة يدم مسوتو نملك تكون ولا عبزات عسران همشان ترينا يكوم يزبل نتي دنكان من رخاب نتخدان من رخاب نتايلو نتم كروبيل كل تجاف نجاف كنفهم جرم ناو قصم كمستمتو نوشت قصم كمستمتو نتم كروبيل جر كسر حياة ميلوا أما زبر عسران 4 متينا نهرينا يو أتم دقيتاتيلو ونازل علم دقيتاتيلو وسبب سلطاناتلو والعلاتلو وحيالاتلو نقص كبري كعاتو سلازخوره يسوع وداوت كعاتو سلازخوره نبتوم هيوت كعلق سلازخوره نبت ساعتو كعلق سلازخوره حزوا زعلق سلازلو دقه كفوت اليوم نازل عالم دقه كفوت اليوم كفوت نقص كبري يجي اليوم نقص كبري يجي اليوم نيسوس عقوت ايكونن كروبيل نيسوس كعقتو ايكونني يلف تصحيفني كريستوس لمي أب كرسوس تصور سب نهردالو لمي أب كرسوس تصور سب نهردالو نهرزين لك ولا سمراف سلسة عم بيمن نهردالو هو كرسوس يسوع أبيهم قرب أبو تصور الله يزبل كنقرأك
ሎሚ ምስ ክርስቶስ ተሰወረ ሰብ ንርዳሎ ሎሚ ኣብ ክርስቶስ ተዓበ ሰብ ንርዳሎ ነቲ ብትምኒ ስህተት ተፋረጊ ሰብ ቀቂጡ ነቲ መዳስ ሓሳብ ዝልወጥ ሓድሽ ሰብ ንክርስቶስ ኢየሱስ ጥራሕ ዝለበሰ ሰብ ንርዳሎ በዚ ናይ ዘላለም ደገ ክሓልፍ ናብ ክብሪ ክሓልፍ ናብ ዓወት ክሓልፍ ከም እናበልና ክንዝምር ኢና ጎይታ ባረኩም ነጆ ቀረቡ ንጹ ናብዚ ጎይታ ባረኩም ኣቱም መኳንንቲ ደገታት ክፈቱ እናበልና ክንዝምር ኢና ሙሱ ክንሓልፍ ኢና ምስ ክርስቶስ ዝኽፈት ነገር ኣሎ ሙሱ ክንሓልፍ ኢና ክብርና ኣምላኽ ይኹን ተርታት ጽብየና ኣላ መሰኒ ባሪና ንቆርጻ ወላ እንታይ አይፈልጥኩም ክብርና ኣምላኽ ይኹን ቀረቡ ናብዚ ቀረቡ ንጹ ኣጆም ሕዋትና ንጹ ናብዚ ንጹ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን የስ ጎይታ እዩ ተርታህን ቆርሲና መሽዑ ናኡኽን ከይድ ናፍታ መዝሙርን ከይድ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይኽበር ጊዜ ኸይ ስለ ዘሎ አፖስትል አጽሞ ታስርዓት ንውድእሞ ከይዲና እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሰዓቢ ነገር ገይርልይ ዳበልና ክንዝምሪና እግዚአብሔር ዓብ ነገር ገይርልዩ እግዚአብሔር ሰናይ ነገር ገይርልዩ እግዚአብሔር ዓብ ነገር ገይርልዩ እግዚአብሔር ሰናይ ነገር ገይርልዩ እግዚአብሔር ዓብ ነገር ገይርልዩ እግዚአብሔር ሰናይ ነገር
እግዚአብሔር ይመስገን። ስም አምላክ ይባረክ። ሃሌሉያ ሃሌሉያ። ኢየሱስ ያድናል። እስኪ ደስ ያለው ሰው እጁን ያሳየ። እስኪ አውለብልቡ እስኪ እንደዚህ አጨብጭቡ አላልኳችሁም? አውለብልቡ እንደዚህ አውለብልቡ። ኢየሱስ ጌታ ነው። አውለብልቡ እንደዚህ። ማውለብለብ ማለት በትግርኛ አላውቀውም። እንደዚህ እስኪ አንቀሳቅሱ እጃችሁን ዝም ብላችሁ። ሃሌሉያ። ደስ የሚል እግዚአብሔር መንፈስ እዚህ ቤት አለ። ሃሌሉያ። ስንቶቻችሁ ደስተኞች ናቸው? አሁን ማጨብጨብ ይቻላል። ኢየሱስ ጌታ። አጨብጭቡ እስኪ ድብልቅልቅ አድርጉት ቤቱን በደንብ አጨብጭቡ። ሐሳባችሁን ሰብሰብ አድርጉና አጨብጭቡ። ይገባዋል። ሃሌሉያ። እንደ እግዚአብሔር ያለ ማንም የለም። አሜን። አጠገባችሁ ያለውን ነካ አድርጉትና በሉት፣ እንደዚህ በሉት። ነካ አድርጋችሁ ዛሬ በዚህ ምሽት በሉ እስኪ ሰዓት የሄደ ቢመስልህም እንኳን ጥቂት ደቂቃ ስላለ እጅግ በጣም ከምትወደው ከሸሬ ጋር እግዚአብሔርን በሉ ታመልካለህ። እሱም እህልና ውሃን ይባርከዋል በሉት። በሽታም ቢኖር ከመካከል ያርቀዋል። የሚያምን አንድ ሰው አለ እዚህ ጉባኤ መሃል። አንድ ሰው እልልታ፣ ጭብጨባ፣ ጩኸት፣ ፉጨት ለእግዚአብሔር ያመጣል። ሃሌሉያ። ኧረ ኢየሱስ ያድናል። አሁን ሐሳባችሁን ሰብሰብ አድርጉ። ጥቂት ደቂቃ 10 ደቂቃ ብቻ ስጡኝ። እንግዲህ ይላችሁ 10 ደቂቃ ደስ የሚል እግዚአብሔር ህልውና አሁን ያልፋል። ኢየሱስ ጌታ ነው። ቀደም ሲል የነበረው እግዚአብሔር አብሮነት አሁንም አለ። ኢየሱስ ጌታ ነው። ደስ እያለን እናመልካለን። እስኪ ሰብሰብ አድርጉ ማካሳ ታያዳ ባህዲያ ባሰከቴ እጆቻችሁን ከፍ አድርጉ እስኪ ሃሌሉያ ዛባካታ ራባሺና ማሃዳካ ኢላባሳ ፕራታሳ ተከደቦሺና ማሃዳ እናመሰግንሃለን። ኢየሱስ ከፍ እናደርጋለን። በመካከላችን ስላለ እናደናንቃለን። ሃሌሉያ እንደዚህ እንበል እስኪ ብዙ ጊዜ ዘመርኩኝ ማንነት ገርሞኝ ማቆም አልቻልኩም ማምለኬን ቀጠልኩኝ በምድር ላይ በጻፍ ባህር ቀለም ሆኖ ያንተን መልካምነቴ አይገልጸውም ችሎ። ኧረ አንተ መልካም ነህ፣ ኧረ አንተ መልካም ነህ፣ መልካም ለኔ መልካም ነህ፣ መልካም ኧረ አንተ መልካም ነህ፣ መልካም ለኔ መልካም ነህ፣ መልካም ኧረ አንተ ልዩ ነህ፣ ኧረ አንተ ልዩ ነህ፣ ልዩ ለኔ ልዩ ነህ፣ ኧረ አንተ ልዩ ነህ፣ ልዩ እጆች ከፍ በሉና እስኪ ለኔ ልዩ ነህ፣ ኧረ አንተ መልካም ነህ፣ ኧረ አንተ መልካም ነህ፣ መልካም ለኔ ኧረ አንተ ልዩ ነህ፣ ልዩ ለኔ ልዩ። እጆቻችሁን ከፍ አድርጉ እስኪ ሃሌሉያ ወሳ ማሃዳካ ባህራባ ሸከቴ ሃሌሉያ። ሰይ ደስ የሚል እግዚአብሔር መንፈስ እያለፈ ነው። ሃሌሉያ ብዙ ጊዜ ዘመርኩኝ ማንነት ገርሞኝ ማቆም አልቻልኩም ማምለኬን ቀጠልኩኝ
በምድር ላይ ብጻፍ ባህር ገደል ሆኖ ያንተን መልካምነት አይገልጸውም። ኧረ አንተ መልካም ነህ፣ ኧረ አንተ መልካም መልካም ለኔ መልካም መልካም ኧረ አንተ መልካም መልካም ለኔ መልካም አንተ ልዩ ነህ፣ ኧረ አንተ ልዩ ነህ ለኔ ማሳባሪ ዳባሸቴ ላማ ኧረ አንተ ልዩ ነህ ልዩ ለኔ ልዩ ልዩ ማን ይመስላል ማን ይመስልሃል ማን ያክልሃል በስራ ሁሌ ተመስግነሃል ባለኝ አንደበት ባለኝ ቃላት ትልቅ ነህ ብዬ ላዘምርህ ቅጥር ሰርተህ አዎ እንዳይኔ ብሌን ተጠንቅቀህ አቤት ጥበቃ አቤት ጥበቃ ጥበቃ ያስገርመኛል ከክፉ ሁሉ አድነኸኛል አድነኸኛል እግዚአብሔር መሪ ነው እግዚአብሔር መሪ ነው ሁሌ መራኛ ከረግረግ ከጭቃ ከረግረግ ከጭቃ እኔን ያወጣኛል እግሬን በሰላሙ እግዜን በሰላሙ መንገድ የሚያቀና የታመነ አምላክ የታመነ አምላክ ይድረሰው ምስጋና ሃሌሉያ እልልታ ይሁን እስኪ ለጌታ በእግሮቻችን ቆመን እናምልክ እስኪ ሃሌሉያ በእግሮቻችን እንቆማለን እስኪ ሃሌሉያ ጌታ ሆይ ባንተ ያለኝ ደስታ የለም ምድር ላይ የለም ባለም ላይ አንተ ራስህ ደስታዬ ነህ አንተ ራስህ ሰላሜ ነህ ኧረ አንተ ራስህ ደስታዬ ነህ አንተ ራስህ ሰላሜ ነህ ጌታ ሆይ ባንተ ያለኝ ደስታ የለም ምድር ላይ የለም ባለም ላይ አንተ ራስህ ደስታዬ ነህ አንተ ራስህ ሰላሜ ነህ ኧረ አንተ ራስህ ደስታዬ ነህ አንተ ራስህ ሰላሜ ነህ ይወሰዳል እንዳልል መቾንና ክብድን ይነጥቀኛል እንዳልል ሰው አልሰጠኝ ሰላሜን በልቤ ዙፋን ተቀመጥከው ጌታ ክርስቶስ አዳኝ ሆንከው አስማይ ከማይ ደስታ ያንተን ሳቅ ሞላኝ ለተረጠ ስጠራ ወዳጄ ከተፍ ትላለህ ቀንበሬን ሰባብረ ታሳርፈኛለህ በስደዳ ስጠራ ወዳጄ ከተፍ ትላለህ ቀንበሬን ሰባብረ ታሳርፈኛለህ ደስ ይለኛል ጌታ በማዳን ደስ ይለኛል ደስ ይለኛል ደስ ይለኛል ውዴ በማዳን ኮራለሁ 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 ስምህ
በዘመኔ ሳልሰጋ ኖራለሁ ልቤ አርፎ በኃያሉ ክንዴ ተደግፎ ዝምጋቻ የለ ከለላዬ ሆኖልኛለሁት በዘመኔ ሳልሰጋ ኖራለሁ ልቤ አርፎ በኃያሉ ክንድ ተደግፎ እስኪ ክበር በሉ አንተ ብቻ የለሃዳ ክበር አንተ ብቻ በሉ የለሃዳ ንገስ አንተ ብቻ በጭብጨባ አንተ ብቻ በእልልታ የለሃቻ ተመቸኝ ቤት ተመቸኝ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት በላ ቃል ኪዳን ገባው ለራስ አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ ተመቸኝ ቤት ኢየሱስ ተመቸኝ ጉያ ተመቸኝ አልመለስም ወደ ሃሌሉያ እልልታዩ ማለት እንዳንተ ነው ወዳጅስ ማለት እንዳንተ ነው አሳድገኸኛል እጅህ የበላው ሰው ሞቱት ባንተ ነው ይህን ልቤ አይረሳው አባቶስ ማለት እንዳንተ ነው ዝቅ በሉና እስኪ ወዳጅስ ማለት እንዳንተ ነው አሳድገኸኝ ከእጅህ የበላው ሰው ሞቱት ባንተ ነው አቤት ልቤ አይረሳም ስጠራ ወዳጄ ከተፍ ትላለህ ቀንበሬን ሰባብረህ ታሳርፈኛለህ ደስ ስትጠራ ስጠራ ወዳጄ ከተፍ ትላለህ ቀንበሬን ሰባብረህ ታሳርፈኛለህ ደስ ስጠራ ወዳጄ ከተፍ ትላለህ ቀንበሬን አቤት ስጠራ ወዳጄ ከተፍ ትላለህ አያያያይ ቀንበሬን ሰባብረህ እልልታው ጌታ በማዳን ደስ ይለኛል አረ ውለታ የገባው የለም እንዴ ጌታ ያረገው በማዳን ኖራለሁ እንጂ ኖራለሁ ስሙኝ እንደሚፈስ ዘይት ነው ስምህ ስለዚህ ደናግል ወደዱህ
እኔም አንተን እላለሁ ሁልጊዜ ላመልክህ እንደሚም ዘይት ነው ስምህ ስለዚህ ደናግል ወዱህ እኔም አንተን እላለሁ ሁልጊዜ ላመልክህ ተገቻለሁ እስኪ ክበር አንተ ብቻ እዚህ አንተ ብቻ ችልሃል ኢየሱስ አንተ ብቻ አንተ ብቻ እዚህ የለሃቸው ንገስ አንተ ብቻ ኧረ አንተ ብቻ የለሃቸው አክብሩ አንተ ብቻ ኢየሱስ የለሃቸው ንገስበሉታማ አንተ ብቻ ኧረ አንተ ብቻ የለሃል በጭብጨባ ክበር በሉት እዚህ አንተ ብቻ የለሃል ክብር እያለ ክበር በሉት እዚህ አንተ ብቻ የለሃቸው ጩኸትን ይሁን ለጌታ ራሴን ከእግር በታች አዋርዳለሁ በጊዜው ከፍ የሚያደርግ እንዳንተ ማን ነው እስኪ ራሴን ከእግር በታች አዋርዳለሁ አራ ተሸነፉለት ለዚህ ጌታ እስኪ አዋርዳለሁ በጊዜው ከፍ የሚያደርግ እንዳንተ ማን ነው ያከበረህን ታከብራለህ የሚወዱህ ትወዳለህ ተተመልሶ ትከዳለህ እግዚአብሔር አምላክ እንድገልህ ያከበረህ ታከብራለህ የሚወዱህ ትወዳለህ ተተመልሶ ትከዳለህ እግዚአብሔር አምላክ እንድገልህ ኢየሱስ ብለናል ስሙን ጠርቼ ባይሸሸፉ በከሳሾቼ ድልን አገኘሁ ስሙን ጠርቼ ባይሸሸፉ በጠላቶቼ አበሳዬን አስወገደው ከኔ እሱ አስወገደው ከኔ እንዳመልከው በቀረኝ ዘመኔ በሰጠኝ ዘመኔ የታምነው አሜፈቶኛል እንግዲህማ ማን ይዘኛል የአባቶች አለ ከጎኔ ገና ሄዳለሁ ከእሱ ጋር ሆኜ ክብሩን ታበዬ የቅባት አለ ከጎኔ ገና ሄዳለሁ ከእሱ ጋር ሆኜ ክብሩን ታበዬ አዋጆች አወጅ አዋጅ ጀምሬ አመልከዋለሁ ጌታ ነው ክብሬ የዳንን አምላክ
የባቤልኮ አዋጅ ገልብጦ ያዘምሩ እኔማ አዋጅ ብታወጅ እኔማ አዋጅ ሽሬ እኔማ አመልከዋለሁ አቤት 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 እኔማ አዋጅ ብታወጅ አዋጅ ሽሬ እኔማ አመልከዋለሁ አቤት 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 ነገር ያለው ማነው ነገር አለኝ ደስ ነገር አለላ የሚወጋ እያንዳንዳችን ነገር ጩኸት ያለው እስኪ በሰባተኛው ቀን ይታመናል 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 ይኸውላችሁ የሚገርማችሁ ነገር ማለት ነው የሐዋርያት ሥራ ምዕራፍ 28 ላይ ሄዳችሁ ስትመለከቱ አንድ ቃል አለ በደህና ከደረስን በኋላ ይላል ደሴቲቱ መላጥያ እንደምትባል አየንና አረማውያንም የሚያስገርም ቸርነት አደረጉልን ይላል ዝናብም ዘንቦ ስለነበረ ከብርዱ የተነሳ ቁጥቋጦ የሆነ ነገር ሰብስቦ ብርዱን እንዲወጡ አከማቹና እሳት ፈጠሩላቸው አረ ኢየሱስ ጌታን ከዛ በኋላ ጳውሎስ ደግሞ በባህሪው ማገልገል ብቻ አልነበረምና ስራው ብድግ ብሎ ተነሳና እንደ ልማዱ ጭራሮን ሰብሰብ አድርጎ ወደ ውሃ ወደ እሳት በሚጥልበት ጊዜ ልክ ኢየሱስ ጌታን ከየት ወጣች ሳትባል አንድ ፉኝት ወጣችና እጁን ነደፈችው አረማውያንም ይሄ ሰውዬ ነብሰ ገዳይ ነው አሉ ኢየሱስ ጌታን በከውሃ ውስጥ በደህና እንኳን ቢወጣ የእግዚአብሔር ቁጣ እስካሁን እየተከተለው ነው ይሄ ሰው ይሞታል አሉ አረ ኢየሱስ ያድናል ይሞታል ተስፋ የለውም ብለው ያሉ እሱ ደግሞ ዘና የሆነ ነገር ያዙ እስኪ ዝም ብላችሁ አረ ኢየሱስ ጌታ ነው ዛሬ ባስቸገራችሁ ነገር ላይ በጨነቃችሁ ጉዳይ ላይ የሆነ ብቻ አልላቀቅ ያለ እንደ እትብት የሆነ ነገር በጌታ በኢየሱስም ዛሬ ከላችሁ ይራገፋል አረ ረጋጣ አድርገ አሜን በል ኢየሱስ ያድናል ያዝ ዝም ብለህ ያዝ ይኸውልህ የሞኝነት ስራ ነው የምንሰራው ኢየሱስ ጌታ ነው ይኸውላችሁ እሱ ምንም አልመሰለውም የነደፈው እኮ እፉኝት ነው እፉኝት ለሰከንድ አቆይም ነበረኮ ለሱ ግን ምንም አልነበረውም ቀድሞ የገባ ኃይል በውስጡ ስላለ በሱ መተማመን ጀመረ አረ ኢየሱስ ጌታ ነው ያዙና ዛሬ በሉ እስኪ አሁን ለዘመናት ያዘኝ ከዘር ማንዘር የሚመጣ ከሀገር የሚወረወር የትኛውም ኃይል ቢኖር በእግዚአብሔር ስም ከላይ ላይ ይራገፋል አንድ ሰው ዘላል ይበልና ተራገፈ ይባላል ኢየሱስ አትልቀቅ አረ ኢየሱስ ያድናል አጠገባችሁ ያለውን ነካ አድርጉና እንደዚህ በሉት ሃሌሉያ ጣቢያ ልንቀይር ነው በሉ ኢየሱስ ጌታ ነካ አድርጉት 5 ደቂቃ ብቻ ስጡኝ ግድ የላችሁም የሆነ አኖይንቲንግ አለ እዚህ ቤት ኢየሱስ ጌታ አረ ኢየሱስ ያድናል ሃሌሉያ አጠገባችሁ ያለውን ነካ አድርጉትና እንደዚህ በሉ አትደግ ብሎ በሉ እስኪ ድገሙና አትደግ ብሎ ትናንት ረገበኝ ጉር ትሆናለህ ታያለህ ቆይ አለኝ የእርግማን ትንቢቱ ይፍረስ በጌታ ስም ልቤማ ደንግጦ የተዘጋጀ ሰው አለ ወይ እጁን ያውለብልብ እስኪ ተንቀሳቀስ ዛሬ የተንቀሳቀስ ከላይ ላይ ይራገፋል የሆነ ነገር ወረደ ባባ ከኔ ይጀምራል ኢየሱስ ጌታ ተጫወት አፖስትል ይፈቀዳል አይደለ ተንቀሳቀስ ዝም ብለህ ባክ በእውነት ተንቀሳቀስ ሰይጣን ግራ ይግባው
እንደዚህ ላለው እናንተ ይወላችሁ ሃሌሉያ አሜን ትላላችሁ። እሺ አረ ይሄ ቤት ዛሬ መደበላለቅ አለበት። ኢየሱስ አጠገብ ያለውን እንደዚህ ባካችሁ ግድ የላችሁ ይሆን ያለው ይትጋለ እዚህ ቤት ንኩት እንደዚህ በሉላ እንደ ቀድሞ ዛሬም ነቃ ብለሃል በሉት እስኪ። አንተ የዋዛ አይደለም በሉት እስኪ። ይሆን አኖይንቲንግ አንተ ውስጥ ይታየኛል በሉ። ተንቢለት ኢየሱስ ጌታ ይሆን አኖይንቲንግ ሃሌሉያ አሜን ሃሌሉያ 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 ሃሌ ሞቱቻያ ሃሌ ኢየሱሳያ ሃሌ ንጉሳያ ሃሌ አለቻያ ሃሌ ጎይታ ሃሌ ጎይታ ሃሌ ኢየሱሳ ጎይታ አሜን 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 አሜን። ዛሬ በቤትሽ የሚሆን ነገር አለ። ዛሬ በቤት የሚሆን ነገር አለ። ዛሬ በኑሮ ላይ የሚሆን አለ። ቢዝነስሽ ላይ የሚሆን ነገር አለ። እኔ ይታየኛል ዝም ብሎ እኔ ይታየኛል ዝም ብሎ አሜን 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 እሰይ ይሁን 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 አሜን Yeah.
ያድናል። ሃሌሉያ ኢየሱስ ጌታ ነው። ሰበርን የገባሁት የሚገርም መንፈስ አለ። ኢየሱስ ጌታ ነው። እንቀጥል፣ እናምልክ። ሳይ ሃሌሉያ 5 ደቂቃ ብቻ እንዘምራለን ዛሬ ኢየሱስ ጌታ 5 ደቂቃ ሃሌሉያ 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 አሜን ነው። ቁጭ አላችሁ ደክሟችሁ ነው የተቀመጣችሁት? እሺ ቀጥሉልኝ። ዝቅ ብለን እያሸበሸብን የመጨረሻ ከፍ ላድርግ እስኪ። ይገባሃል ክብር እግዚአብሔር፣ ይገባሃል እልልታ ከዚህ በላይ ይገባሃል ጩኸት ከዚህ በላይ ከዚህ በላይ መለሆና ከዚህ በላይ መለሆና በአባቴ ቤት በሰማዩ ስፍራ መቀመጤ ቅዱሳን ጋራ መዘመሬ ለጌታ መዝሙሬ ከዚህ በላይ ከዚህ በላይ በአባቴ ቤት በሰማዩ ስፍራ መቀመጤ ከነቸሬ ጋራ መዘመሬ ለጌታ ላንተ ያቃተ አንዳች ነገር የለም። ላንተ የሚሳን ጠላት ቢፎክር ለጥቂት ጊዜ ነው። አንተ ስትነሳ አድራሻው ሲሆን በከፍታ ላይ ታቆማለህ። ዳቢሎስ ሃሌሉያ ራስን በዘይት ትቀባለህ። ዳቢሎስ ሃሌሉያ የተዘጋውን ትከፍታለህ። በሳት ትሞላለህ። አንልከመሳን ላንተ መልሲ ላንተ ያልተቻለ ላንተ ያቃተ አንዳች ነገር የለም። ላንተ የሚሳን ጠላት ቢፎክር የጥቂት ጊዜ ነው። አንተ ስትነሳ ከፍ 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 በከፍታ ላይ በሳት ትሞላለህ። የተዘጋውን በር ትከፍታለህ። ራስህን በዘይት ትቀባለህ። Jesus
በመንፈሱ ስሆን የያዝኩት ጥያቄ ከእጄ ላይ አጣሁ ፈልጌ የፊቱን ፈገግታ መልኩን ሲያሳየኝ እንኳን ልጠይቀው ራሴን ሳትቆኝ በቃ ያስሳል ችግር ባይገራ ዝም ብሎ መኖር ከኢየሱስ ጋር በቃ ያስሳል ችግር ጥያቄ መኖሩን ሳስብ የታለ አንድ ሰው በርሲ ሃሌሉያ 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 እንድገማ አንዴ በመንፈሱ ስሆን የያዝኩት ጥያቄ ከእጄ ላይ አጣሁት ፈልጌ የፊቱ ፈገግታ መልኩ ሲያሳየኝ እንኳን ልጠይቀው ራሴን ሳትቆይ ችግር ነገር ዝም ብሎ መኖር ከኢየሱስ ጋር ለካ ያስሳል ችግር ጥያቄ መኖሩን ሳስበው ጌታ ጠገብ ሃሌሉያ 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 ጨለማው ከብርሃኔ በላይ አይደለም ሕመሜ ከመድኃኒቴ በላይ አይደለም ጨለማው ከብርሃኔ በላይ አይደለም ሕመሜ ለመጨረሻ ጊዜ እግሮች ከፍ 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 እግዚአብሔር ነው ብርሃኔ እግዚአብሔር ነው መድኃኒቴ እግዚአብሔር ነው ብርሃኔ እናሰብስብ እስኪ ዝቅ እያለን እስኪ ምድረ በዳ ነፍሴ ምን ላጋዩና ሕይወቴ ዝቅ ምድረ በዳ ነፍሴ ትልምለም ምን ላጋዩ ከሎ አመሳዬ ኮሎ ዳይ ስሞተለ ከሎ አመሳዬ ኮሎ ዳይ ስሞተለ ሽብሸባሲ ምድረ በዳ ነፍሴ ትልምለም ምን ላጋዩና ሕይወቴ ትርጉም ምድረ በዳ ነፍሴ ትልምለም እልልታ ጭብጨባ ለጌታ ይገባል ከሎ አመሳዬ ኮሎ ዳይ ስሞተለ ከሎ አመሳዬ ኮሎ ዳይ አንዴ መጨረሻ እያሸበሸበ እንደዚህ መለስ ቅዱስ ነህ አንተ ቅዱስ ኃያል ነህ አንተ ኃያል አባት ነህ አንተ ጌታ ነህ አንተ ጌታ ሽብሸባ ቅዱስ ነህ አንተ ኃያል ነህ አንተ አባት ነህ አንተ ጌታ ነህ አንተ የመጨረሻ